السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مراگش وشیں سوب، من مہلکہ بلوچ چہ دل جھلانکیاں چہ شمارا سجیناں وش اتک کناں۔ امید کناں کہ شمئے سوب بندات چہ وشیاں چہ بیتا، چہ مثبت خیالاں چہ بیتا، چونکہ ہمروچ ہمروچ شمارا گوشاں کہ مثبت خیالوں کو پاد بیتاں۔ اور ہمیشہ انسان دومی انسان ءِ بابتا، وتی بابتا، ماحول ءِ بابتا، چاگرد ءِ بابتا، خاص کر ملک ءِ بابتا مثبت طریقہ انچی سوچ بکن۔ اے دنیا انچو کہ ما زانی، اے ما کسانی انچی ما گندی بھی یک یک ساعتے کئیت انسان ءِ قبولیت ءِ، اور ہمیشہ ہمیشہ انچو بھی کہ مئے دپاں چہ اچانک مئے دپاں چہ گپے در کئے اور گپ ناممکنی گپ ہم سرجم بھی، پورا بھی۔ اور ما حیران بھی کہ اچانک اے چون بیت۔ پدا آ ٹیم مئے دل ءَ یک لالچے کئیت، کاش دگہ چیزے بلوٹیتیں۔ بلے اناں، آ ٹیم مئے لوٹ ہی ہمے بیتا، آ ٹیم مئے ضرورت ہی ہمے بیتا، بلے آ ٹیم جو ضرورت ہے، آ ضرورت قبول بیت۔ بلے یاد بدارے، اشی مقصد ہمشی، اشی مطلب ہمشی کہ ہمیشہ ہم وتی دپاں چہ بیائے دے کہ شری چیز بکشی، نہ کہ وتی واسطہ بلکہ دگرانی واسطہ۔ مرچی باندا جو ما وتی ماحول اڑ و جنجال گندگئیں، ما جنگ جٹل گندگئیں، ما یک دومی ما بغض گندگئیں، ما یک دومی دل توکا کینگ گندگئیں، ما حسد گندگئیں۔ اے یک انچیں مارشتہ جو مارا را نہ کہ خدایاں چی بلے انسانیتاں چی دیر بکناں۔ گلی چاروکاں، یک وقتی بیتا، شما ہم زانے، ما ہم زانی کہ مئے کماش، مئے مات پت، جو مئے لوگے ماحول بیتا، آ مردمانی دل توکا انسانیت باز بیتا۔ یک مردمی دیما ملور نشتا بیتا، گڑا دومی مردما جست کتا آئی ءَ را کہ تئی پرابلم چی اے، تئی مسئلہ چی اے۔ بلے مرچی باندا ما کسے را گروگا ہم گندیں تو ما یک تماشائی پیما آئی گروگا چاری، بلے ما آئی را جست نہ کنیں کہ تئی مسئلہ چی اے۔ اور دومی ہبر، اگر کسی مسئلہ بابتا مارا را علم بیت، ما بالکل کوشش نہ کنیں۔ ما ایکسکیوز دیں، آئی لوگا فلان مردم کاریں، یا آئی لوگا وت مردین استی، آئی لوگا جنین استی، آئی لوگا مردم استی، آئی وتی مردم آئی کارا نہ کنا، بلے ما کوشش نہ کنیں کہ ما وتی گاما چست بکنیں، ما برویں آیانی کرا، ما آیانی کرا جست بکنیں، ما یک یہ ذریعہ بہ بنیں مسئلہ حل کنگے۔ اے مئے دل توکا جو مئے دل سنگ جوڑ بیتا۔ مرچی باندا اگاں ما کسی، اللہ معاف بکا، موت، کسی موت گوشی، کسی موت گندے عبرت بیارے۔ اور مرچاں ما کسی موت ءَ را بھی تماشا کتا۔ معذرت ءِ گما، ما کسی اگر میت ءَ گندا گڑا، اللہ پاک سرا زندگی بدا، آ میت ءِ سرا جو ہجوم لگی، آئی ءَ را چارگے واسطہ۔ آ ہجوم جو استی، آ جنینی میتی، مردینی میتی، اے چیزے بالکل بھی احترام کنگ نبی، بلے آئی ءَ را صرف چارگے واسطہ، آئی ءِ سیاد نیا دگہ مردماں، اور آئی صرف شکل چارگے واسطہ، اور رندا آئی سرا باقاعدہ تبصرہ بھی کہ آئی فیس چون بیتا، زرد بیتا، کندگا بیتا، فیس سے رنگ مارا گوشگ بی، یا میت توکا ما گوشن عبرت جگہ ایں، سجی دنیا حال گوشگ با، میں خاص کر ما وتی بلوچ ماحول گوشاں۔ اگاں ما کسی سیرے گندے گڑا ما مرچی باندا میں بھی کہ سیرے توکا اگر بانور میں وتی گی گڑا سالونک را باز غور سر چارگ بی، عیب کشی کنگ بی۔ اگر سالونک میں وتی گی گڑا بانور را باز غور سر چارگ بی، عیب کشی کنگ بی۔ خاص کر آئی فیس سرا مردم باز کایاں کہ خوبصورتی، خوبصورت نہیں، مغروری، مغرور نہیں۔ اکا تبصرہ جو مرچی باندا ما کنگی، اے انسانیت دائرہ انچی بالکل ڈنا۔ ایشی انچی ابید ما کسی ءَ را نام بندگی، ما کسی مذاق ءَ اڑائینگی، ما کسی کار سرا تنقید کنگی، اور تنقید صرف ایک جیلسی وجہ انچی کنگی۔ ما وتی لوگا نشتگی، ما وتی ہمسائگے اڑ و جنجالا نہ چاری، بلے ما وتی ہمسائگے لوگا اے چاری کہ اے جنک چی کنگیا، آئین جنین چکانی کار سرا، آئینی وانگ سرا، آئینی پہناوا سرا تبصرہ کنگ، باقاعدہ آئینا بدنام کنگے جو کوشش کنگی، گڑا اے سجین جو اعمالاں، اے اعمال صاف ظاہر کنا کہ ما انسانیتاں چی باز دیریں۔ گلی چاروکاں، مئے کماشاں جو مارا تربیت داتا، آ تربیت ہی نہ بیتا۔ اے تربیت نی مئے چاگرد مارا دئیگی۔ اے جو یک دومیاں چی دیر بیگے، باز برائیں وبا ایں، اے وبا ہمشی کہ دنیا جو سجی نیگیٹیویٹی آں، آ مئے ہرچ فردے توکا مانی، مئے لوگے توکا مانی۔ ہمشی مئے مرچی باندا جو یوتھ ایں، جو نودربراں، جو نوکیں آیوکیں کسان پاداں، آئینا تربیت بیگ نہ بیگے آئینی۔ ماتانی ما ہبر کنگے تمیز نیستیں۔ گوارانی ما ہبر کنگے تمیز نیستیں۔ اگر بچکاں، گڑا جنکاں، جنکانی توکا وتی چون نند و نیاد کنا جو مارا را سکارینگ بیتا، جو انی بازی مات پت، باز کم مات پت وتی جنکاں سکارینا، آیانی نند و نیاد تمیز نیستی۔ اے سجی جو چیز بیگا یا مئے توکا، اے صرف اور صرف مئے ماحول توکا انسانیتاں چی دیری وجہ چی بیگا۔ ایشی ءَ را برقرار چون ایر کنگی، الما ما شمارا گوشاں۔ اے من نہ، شما سجی زانے، اے ما سجی مردم زانے کہ چی چیز غلط ایں، چی چیز صحیح ایں۔ ایشی واسطہ مارا کسی کرا روگے ضرورت نہیں، درس ضرورت نہیں۔ ایشی واسطہ مارا ہر چیزے مارا معلوم ایں کہ ما یک جگہ روگے اودا کیچڑی، یک جگہ روگے اودا آپ، یک جگہ روگے اودا صاف راہیں۔ گڑا بیدے کہ ما اگر اے چیز مارشتیں، فیل کنیں کہ اے چیز، اے نیگیٹیوٹی مئے توکا ہستی، مئے ماحول ءِ واسطہ، یک مردمی ءِ واسطہ، وتی لوگ مردمانی واسطہ، وتی برات ءِ واسطہ، وتی گوار ءِ واسطہ، گڑا بیدے کہ ما آئی ءَ را کنٹرول کنگے کوشش بکنیں۔ بچاریں انسان دو جگہ انچی کنٹرول کت کا وترا، روح اور دماغ۔ دماغ جب روح ءِ سرا حاوی بی، گڑا انچیں نیگیٹیوٹی ضرور کاینتی، پرچا دماغ یک انچیں مشینے جو پازیٹیوٹی ہم دا، نیگیٹیوٹی بھی ہم دا، مثبت خیال ہم دا، منفی خیال زیادہ دا۔ دماغ یک انچیں چیزے جو اسپیتی گوشانی توکا سیاہیں داغا چاری۔ دماغ یک انچیں چیزے کہ انسانے نقص ءَ گیش چاری، پرچا کہ الرٹ باز کن۔ ظاہر ہے بری مئے جو جسمی، مئے جسمے توکا اللہ پاکا سجی مارشت مان کت کن۔ اور اے شیطان ءِ کار نہیں، ما ہر چیزے شیطان ءِ سر دیں۔ ابلیس ءِ کار صرف مارا خدایاں چی دیر کنگ۔ اے چیز آلریڈی مئے توکا استی۔ اے حسد، اے کینگ، یک دومی ءِ کردار کشی کنگ، یک دومی ءَ را عیب بندگ، یک دومی ءَ را وتی دژمن بنائینگ۔ ہمے ہبر تو فرشتہ ءَ گوشتگ کہ یا اللہ تو چیا اے مخلوق ءَ را بانی جوڑ کنگ ءَ؟ اے وہ دنیا ءِ خون ریزی کن۔ یعنی کہ اے چیز مئے توکا آلریڈی استی۔ اے چیز ءَ را کنٹرول کنگ ءِ واسطہ اللہ پاک ءَ مارا را اشرف المخلوقات بنائینتا کہ ما اے چیز ءَ را کنٹرول کت کنی، ما وتی روح ءَ را وتی دماغ ءِ سرا حاوی کت کنی۔ گڑا وتی روح ءَ را جب وتی دماغ ءِ سرا ما حاوی کنی، ما گندے کہ دنیا ءِ شکل ہی الگ ایں، اے مردمانی رنگ الگ باں۔ اے بدصورتاں چہ بدصورت جو ما بگوشی کہ بدصورتاں، اے بدصورتی مارا خوبصورتی لگگا لگی۔ ہر چیزے ما مثبت خیال ءَ چارگا لگی، ماحول ءَ را ما وتی شر کنگا لگی۔ اور یاد بدارے، ماحول ءِ توکا یک انسانے اگر شری بیاری، الما آ ماحول ءِ توکا شری کہتی۔ بلے ما مرچی باندا انچوشیں نا کہ ما زیادہ تر ما اگاں جنینی، ما وتی جنینی ءَ گوشاں۔ ما اگاں نندا جنینانی بچو گڑا ما دماغ ءِ توکا کاراں مرچی کئی کئی بارے ءَ گپ کنگی، مرچی کئی کئی حال منا را گونی تاکہ مئے گیدرنگ ءِ توکا ٹائم پاس باز مزیدار بہ بی اور منی نام گیش بہ بی۔ بلے یاد بدارے، سورہ منافقون ءِ توکا اللہ پاک ءَ صاف گوشتا کہ منافق مردم ہمائیں کہ آئی ہبر شمارا دوست باں۔ آئی ہبر شمارا دوست با، آئی گیدرنگ شمارا دوست بی، آئی کندگ شمارا دوست با، آئی پہناوا شمارا دوست بی، آئی پرسنالٹی شمارا دوست بی۔ بلے جب پشتا روت یا شیطانی کار کا آ شمارا نقصان دا، تو اللہ پاک ءَ سختی چکا منع کتا کہ ہما مردم زان کہ دل توکا انگا ہم انسانیت برجائیں، انچی مردمان چی بالکل دیر بہ بی جو صرف گندگان چی شریں، بلے عمل و فعل شر نیا۔ مراگش ءَ دیما برے الما مئے کرا گیسٹ ہم ہستی، بلے آیاں ما رندا شمئے دیما جا دیں، بلے کسانی بریکے زیرے، بریک رند پدا شمئے ما ساڑی بی مئے گوما بیتم۔ وش اتکے گلی چاروکا بریکن، بریکن چہ ساری آ کہ ما گپا اتیں، کمو وتی مطلب زندگی ءَ را مثبت جوڑ کنگے، وتی ماحول ءَ را مثبت جوڑ کنگے، وتی چاگرد ءَ را مثبت جوڑ کنگے۔ بلے اگر بچاری باز کس اے کارا برجا دارگیا، باز کس اے کارا سرجم کنگیا، اور نہ کہ مزنی مزنی مردم، کسانی کسانی چک بھی ما حیرانا۔ من ایشاں ہمے گوشاں کہ ما اے ایج توکا، اے کلاسانی توکا مارا معلوم ہی نہ بیتا کہ ما دگرانی ہیلپ کت کنی بھی اناں۔ مطلب ما وت وتی مات پتے سرا بیتگی و ما ہر چیزے، ہر ضروریاتی مئے مات پتا پورا کتا۔ مارا، منا را معلوم نہ بیتا کہ من توکا ایک پاور ہستی، ایک طاقت ہستی کہ میں دگرانی ہیلپ کت کنیں نا، بلے کسانی کسانی مرچی اسٹوڈنٹس ہم جو انچیں انچیں کار کنگے آں، مطلب من حیران باں۔ اچھا، مئے گوما مرچی ہمراہداری کنگی، ہمے بابت ءَ گپ کنی، ما اشانی بابت ءَ گپ کنی، ما اسٹوڈنٹانی بابت ءَ گپ کنی، تاکہ مئے جو لوگاں نشتگی نودربراں اور جو مات پتاں لہتیں سرپدی بہ زیراں کہ اولاد ءَ را چوشیں راہ ہم دات کنیں، خاص کر انیگیں ماحول ءِ توکا وتی اولاد ءَ را یک راہے پیش دارگ وقتاً چہ ساری ءَ، یعنی کہ بلے نائنتھ کلاس ءَ، ٹینتھ کلاس ءَ یا ایٹھ کلاس ءَ، وقتاً چہ ساری ءَ یا انچیں ادارہ ءَ ما ہمگرنچ کنگ باز ضروری ایں۔ اچھا، مرچی مئے گوما ہمراہداری کنگی لائبہ، چونے لائبہ؟ وش اتک کناں ترا پروگرام ءَ۔ ماشاءاللہ وش لگے لائبہ وتی بلوچی گداں گوں۔ مئے دومی مہمانی زید، زید بلوچ، لائبہ بلوچ، ما گوشن پہلا بلوچ ضرور جانا شمے ناما۔ چونے زید؟ الحمدللہ، تو جوڑ ئے؟ الحمدللہ، وش اتک کناں ترا پروگراما۔ سوری، ظاہری بری ما ایشانا ویٹ بھی کرائینتا، من گوں 10 منٹ شمارا ویٹ کنگی، میں انٹرو دیاں ہوتی۔ اچھا لائبہ، سدن چی پیسرا تو اسکول ءَ روگ ءَ ویسے ریگولرلی؟ جی، میں اسکول 9 کلاس ءَ وانگ ءَ۔ 9 کلاس ءَ لائبہ وانگ ءَ اور ریگولرلی اسٹوڈنٹ ئے تو، ماشاءاللہ۔ اچھا، من ایشی ءَ ہمے گوشگ ءَ اتاں کہ من جو شمارا گوشگ ءَ اتاں گولی چاروکاں، انی ما شمارا گوشاں لائبہ چی چی کم۔ لائبہ جو استی 9 کلاس اسٹوڈنٹ ئی، بلے خاص ہبر ہمشی کہ لائبہ ایک سوشل ایکٹیوسٹ ئے۔ سوشل ایکٹیوسٹ ایک مطلب یک جگہ آفیشلی کارے، بلے دومی جگہ یا یک والنٹری کارے۔ یعنی کہ وتی لائف ءَ، وتی زند ءَ، وتی وہد ءَ بازیں حصہ ایشی سوشلی وقف کنگے لائبہ۔ ایشی ءَ چہ علاوہ لائبہ تھیٹر آرٹسٹ ئے اور مطلب مزنیں ابری اسٹوڈنٹ اور 9تھ کلاس وانگ، اوف۔ مطلب ما جو استی، ما ہمے بگشاں کہ من وانگا بھی زیرو بیتگاں، من ایک خاصی وانگ اسٹوڈنٹ نہ بیتگاں، بلے انگا بھی من دلا نہ گوشتا کہ من تو منی دماغا نہ اتکا من دگرانی ہیلپ کت کناں۔ زید ءِ بابت من الما شمارا گوشاں، بلے ادا مئے ما کالرے ہمراہ داری کنگی، کریم شاہوانی گپ کنگ لوٹی۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ السلام علیکم۔ ہاں، کریم شاہوانی توار صحیح سر پیدا کریں۔ وعلیکم السلام واجہ، چونے؟ ہاں، بند گور تو جوڑ وش شری ہے۔ اللہ شکری۔ تو چونے؟ شکر وش شکری گور شو سرحال شو چے؟ کریم شاہوانی آواز کمو کمی۔ تو چے بکنیں؟ جی واجہ، اسٹوڈنٹ توار نودربرا تو تعلیم بارے گپا ہے۔ ہلو، گوھر۔ منی کرا واجہ توار دا بالکل آواز کم انتی۔ من ہمیں گزارش کنا وتی کنٹرول روما کہ واجہ توار دا مارا بالکل بھی نہیں آئے گی، منا تو بالکل بھی نہیں آئے گی۔ تو ایشی بچاری پدا ما وتی اسٹوڈنٹ آنی کرا، ما اسٹوڈنٹ گوشاں ایشانا، اور منی واسطہ استاد بھی کہ مارا سرپدی دے گیا کہ ما جب یہ ایجا کت کنی گوشاں ما وتی لائف واقعی ضائع کو۔ کدی ضائع بھی نہ کو، ای بھی بڑھنے کی ضائع کو، نہیں، من زید کرا۔ اچھا، زید اسٹوڈنٹ ئی، بلے ایک تھیٹر آرٹسٹ ئی، زید ہم بازی جگہ والنٹری ہمشی کہ بغیر کوئی غرض سوشل ایکٹیوسٹ ئی، سوشل ورک کا، اور زید تھیٹر آرٹسٹ ئی، اسٹریٹ تھیٹر آرٹسٹ ئی، اکا کس، اکا چیزاں زید چون تو مینج کنے؟ مینج کنگ کپی وقت وقت ءِ سرا۔ انچو کہ بازیں چیزے گوزی لائف ءِ تہا، وانگ یک جاگہے، دگہ باقی سرگرمیاں یک جاگہے۔ تھیٹر منی وتی شوق ءِ، من ایکٹ کنگ لوٹاں، من میڈیا فیلڈ ءَ چہ بلونگ کناں، ہمے وجہ من تھیٹر سلیکٹ کتا۔ تھیٹر کنگا منا یعنی یک الگ مزہ ءِ کیت۔ اور تھیٹر ءِ تہا مردمانا میسج رسینگ سوشل، آ زیادہ بلکہ ترا پرسکون۔ بلے، بلے۔ سوشل یعنی کہ تو سوشلی ایک میسج ہی دے، آ زیادہ تر دماغ توکا چی کاری کہ چلو من کنوے تو کو وتی دل ءِ ہبر۔ ایک عادت کو ہمارا ہوتا خوشی ملتی تھی، جیسے میں وانگا ہوتی میں اور چلیں گئی پدا سوشل کار کنگ مارا، میں وجہ سے کہ کسی مدد مل گئی، یہ چیزیں تو مارا سکون باز ملی، مارا وش بیتے، ما وتی شوقاش درد کنگے، ما مردمان ہیلپ کنے، یہ چیز باز۔ اچھا لائبہ، تئی کدی جنک کہ اگر ما نام بگراں، انی تو سیرے موسم ہی، اور ظاہر سیرے موسم، سیر، واقعی سیرے موسم ہی بھئی، ہر چیز لوگ سیر بیگی، گرمی ہے کہ تو سیر کرنا معلوم نہیں۔ اے مردم جون جولائی ءَ سیر چیا کناں، بلے خیر ہرچی نصیب اللہ پاک ءَ لکھتا۔ اور ہرچی لوگ جو سیر بیگی، آروس بیگی، مئے میتگا بازی دوستے سیر بیگی آں۔ تو ما اینا باز باز مئے وشیں جو دعایاں ایمی گمایاں، اللہ پاک ہمیشہ اینا کامیاب بکا۔ اچھا، من ترا گوشگ ءَ اتاں، تئی ایج جو جنکاں اسکول ءَ رواں، اسکولاں چی پدا لوگا کایاں، لوگاں چی پدا وپس ظاہری بری آرام کناں، پدا مرچی باندا موبائل فون ءِ دوریں۔ موبائل فون ءِ ما ہمگرنچاں، میسجز کناں، گروپانی ما ہمگرنچاں۔ اکا ٹائم چون کشے کہ تو روے، مطلب، سوشلی تو ترا چی کتا، ہمگرنچ کتا، چاگردے گما، تو ترا کمو فیل نہ بی کہ آ جنکا بچار رواں شاپنگ کناں، گیدرنگ کناں، ما گیدرنگ کتا، مطلب، ما وتی اسکول لائف ءَ گیدرنگ کتا، اور ظاہر بی تو ادا وہد تی گیدرنگ تو چونا؟ ما اشی تو کچھ بھی ٹائم ءَ کشی، جیسے اسکول ءَ چہ فری بیتے، کمو ٹائم آرام بکا، پدا برو وتی آرگنائزیشن ءَ، اودا چہ فری بیتے، اور کدی فرینڈز آنی من ڈنا برو، ہمو ٹائم کشی بڑائی بچے، ما کدی۔ ماشاءاللہ، کافی مطلب ایکٹیویٹ۔ تو بھی انچو کنے؟ ما تئی کدی بچکانی ماحول ءَ گوشاں، اچھا، تئی دیما استی۔ پائیکا زیران و ڈنا، سنگتانی ما تر گردگ استی۔ اور ظاہر ہے ابری ٹک ٹاک بنائیں گے، یک دورے ٹک ٹاک بنائینا اور ٹک ٹاک بنائیں گے واسطہ من دیتا بچک کجا کجا نہ رواں۔ بلے۔ اے آکس بے نیمگا رواں، برے کجا کجا رواں، ایک ٹائم ہی وقف کرا باقاعدہ وتی۔ تو چون وتی زندگی ءَ چون گوازین، زندگی ءَ چون گوازین، وتی وہد ءَ چون گوازین؟ ما زیادہ نا، ما صبح واب ءَ چہ پاد کایاں، ما رواں وتی اسٹڈیز ءِ واسطہ۔ اسٹڈیز ءَ چہ کایاں گڑا منی یک عدد دکانے استے۔ ماشاءاللہ، ما ہمودا باں۔ پدا یہ رند ما رواں وتی آرگنائزیشن ءَ، ہمودا ما کارے آں، ایز اے والنٹیئر ما کارے آں، یا انچیں جاگہے ءَ چہ کمو باز زر بھی رسی، کمو باز نہ رسی، بلے چے سینے کہ ما کار کنیں، وتی خوشی ءِ واسطہ کنیں کہ دگرے مارا چہ خوش بہ بی۔ یک تسکینے ملی انسان یک ءَ را۔ دلی سکونے ملی۔ بالکل، بالکل۔ جگہ ہر مردم یک دگرا چہ الگ ادرو یک پیم نیا۔ نا؟ تو اے مرچی باز پرابلم پاکستان تو بازیں اڑو جنجالا، اے یک بیسک اڑو جنجالی کہ مشی بارے چے بکنی نی۔ منی کہنا اگر گیش پرابلم بھی کو سجی اسٹوڈنٹ درکھائیں نی ہڑتالا۔ بھروسہ نہیں۔ نا، یک دومی میں رابطہ کرن ضروری، پدا ایک عادت ہے موبائل فون۔ اچھا تو کچھ کہتے، اچھا تو اے ایشی یک چیئے پروفائل پیس چے کنگ، ماحول تو کا پیس کارگ اور ایکسپٹنس، من چون چو مطلب جست کو کہ یک دومی را ایکسپٹ کنگ، ایشی بابت لاتے خلاصہ بکن۔ پیس اور ایکسپٹنس، اشانا تو ڈسکرائب کت کنا آرام سرا کہ چے امن اور یک دگرے واسطہ قبولیت۔ قبولیت۔ آؤ، مئے معاشرے کا درست مزنیں مسئلہ کہ ما یک دگرا تسلیم نہ کنیں۔ بالکل۔ یک دگرا ما نہ منیں۔ یا یک دگرے پہ باپشت ہبر کنیں۔ بالکل۔ دگہ بھی انچیں لہتے چیز ہستاں۔ اشیا ختم، یک برے ختم بکاں اے چیزانا۔ یک دگرا ما شما قبول بکنیں، تو ما شما یک بہتر مستقبل بنائینت کنیں۔ خالی وتی واسطہ نہ، وتی دیمے جنریشن آنے واسطہ، دیمے چکانے واسطہ۔ وتی ماحول ءَ یک نوکیں راہ دات کنیں۔ بالکل۔ اور ہمشی وجہ ہم مروزہ گندا کہ مئے نوجوان نسل یکدم دربدر ہے، یک دگر نہ منی یا پھر یک دگر سر زہر وارتے۔ بالکل۔ اچھا، اے مرچی باندا باز بیگی ماحول تو کا ایکسپٹنس بالکل نہ بیگی۔ اگر ماحول چی، ما چاگرد چی بگشی، ما وتی لوگا بچاری، تو ظاہر ہے ابری ہرچی مزاج دومی مزاجاں چی اللہ پاکا ہرچی جتا کتا۔ جتا کتا۔ تئی سوچ الگی، منی سوچ الگی۔ یک چیزے چارا تئی ویو پوائنٹ الگی، منی الگی، منی چارگے انداز الگی، تئی الگی، بلے ما نہ تئی چارگے اندازا، تو چو دنیا چارے، تو چو ماحول چارے، من ایکسپٹ نہ کنا، نہ تو منی گا ایکسپٹ کنے۔ ہمشی جنگ جٹل ہمشی انچی منی کہ لاڑو، یہ جو میں زیادہ تر ماحول تو کا مرچی باندا جنگ پیدا بیگی۔ تو شنا شما چون اویئرنس دے مردمانا؟ ما مرچگی ٹائم، مرچگی وقت ءِ توکا اگر تو بچار نا، یک فلم یا میڈیا، یک انچیں میڈیم ہے کہ مردم آئی ءَ زیادہ تر چارگ پسند کنتے۔ نی میڈیا ءِ تھرو یا فلم ءِ تھرو تو کسے ءَ میسج آرا کنوے کت کنے آرام ءِ سرا۔ اور آ مردم بہتر سمجھیتے چے کہ آ ریلیٹ کنتے آ چیزا چے۔ یک چیزے کہ تو بنائینے، ما شما درو نشتگیں، ہوریں، ہبرال کنگے، یک دگہ پہ شری ہبرے، او مردم چاری گشی، او ما بھی وتی سنگتانے گنا انچشاں۔ من تو جنگے، مردم گندا گشی، او ما بھی جنگے۔ انچو کہ مردم جب ریلیٹ کنتے یک چیزے گنا، تو یہ یک میڈیم ءِ تھرو میسج ءَ کنوے کت کنے، تو یک میسج ءَ کنوے کا اچ سمجھی، دماغ داتا اللہ ءَ سمجھگے واسطہ، پہ شری سمجھتی۔ اے اچھا، حساب مرچی باندا اگاں ما چارگی کسانی کسانی یوتھ آ سوشل میڈیا دوری۔ تو آ یک اگر ولاگ بھی بنائن گئے تو یک غلط لینگویج ایک ما بنائن گئے، غلط کانٹینٹ ایک ما بنائن گئے، کسی کار تو کا یکدم خطرناک قسم تنقید ایک ما بنائن گئے اور مردم آئی را، اور یوتھ آیا نا پسند کنگی۔ یوتھ آیا نا پسند کنگی۔ اور ایشانی تو کا جو پازیٹیوٹی، منی خیال ءَ پازیٹیوٹی، جو پازیٹیوٹی میسج دے گا باز کم کساں۔ چیا کہ ظاہر ہے ابری جب یوتھ منفی چیزاں زیادہ پسند کنگی تو مردم ءِ کانٹینٹ بھی ہما بھی۔ ہما بھی۔ اگر من تئی سر تنقید کنگے اور منا پسند کنگ بیگی تو ظاہر ہے ابری دگری کانٹینٹ بھی ہما بھی، اچھی ہوتی ٹائم ضائع بکاں۔ بلے اشی تو کہ شما کدی کوشش کوتا کہ شما انچین ویڈیو جوڑ بکنے یا انچین میسج جوڑ بکنے یا وتی پرسنالٹی انچو بکنے کہ یوتھ جو ہے شما کپا زیادہ راغب بھی بھی؟ بالکل، ما کتا، انیگا ما یک پروجیکٹے ءَ بیتگاں، یک ٹیمے ءَ گونا، آئی لیاری ءِ توکا باز مشہور مہردر آرٹ اینڈ پروڈکشن ءِ ٹیم ءِ گونا ما یک پروجیکٹ ءِ توکا بیتگاں، آئی نام بیتا کنیکٹنگ کمیونٹیز۔ گڑا آئی ءِ توکا ما 12 انچیں کیمپینز چلائینتگی، سوشل ایکشن کیمپینز چلائینتگی اور 12 ما فلم پروڈیوس کتگی ہمے چیزانے سرا کہ ہیٹ سپیچ ختم بہ بی، معاشرہ ءِ توکا قبولیت بیتے، امن بیتے۔ بازی مختلف مختلف اسٹوریز سرا ما فلم بنائینتگی، 12 فلم آ جو انشاءاللہ باز جلد ریلیز بنتے۔ میں دعا شمئے گوما آیا، 12 فلم آ، 12 فلم نا آستے آستے ریلیز فلم، 12 کیمپین میں بیتگاں، الگ الگ چیئے، جیسے ما بیتگے، میں وتی تو کنچے کافی چینج اتکگاں، ما بیتگے کدی دگہ کمیونٹی ءَ گوں من نشتگے، جیسے میں گوں بیتا ہندو کمیونٹی، ما کندی، مارا کسانی گوشنت نا کہ ہندو کمیونٹی میں منندتا، شنی دستے ورگا ما ورتا۔ ما مانی ما اور نشتگ، یعنی ما اور کار کتگ، یعنی ما اچھا، میں کسانی انچی ہمیں بیتا کہ مارا منی ابا ءِ فرینڈ بیتگاں، جو دگہ مذہب ءِ بیتگاں، تو ما باقاعدہ یعنی شتگیں، یک جیسے انویٹیشن بیتاں، چو میں عید ءَ کایاں، تو ما کسان بیتگاں شتگاں، تو خاص کر مئے ملک ءِ توکا اے چیز نیستی، الحمدللہ۔ اگاں ما وتی پڑوسی ملک ءَ بچاریں، اودا اے اڑ و جنجالی ہستی، بلے ادا الحمدللہ، مسلم، ہندو، کرسچن، درو اوراں۔ سجین انچو معلوم ہی نہ بی کہ منی کش ءَ کوئی ہندو نشتہ، کوئی مسلمان نشتہ۔ آئینی زبان چی مئے الفاظ در کئے، مئے زبان چی آئینی الفاظ در کئے۔ الحمدللہ مئے توکا اے شعور ہستی، اللہ شکری۔ الحمدللہ، واقعی۔ برابری، یعنی کہ جو آئین بیتا، ہما آئین میں چل گئے۔ جی۔ آ تو کچھ کہتے ہیں۔ مطلب شما ای اویئرنس، مطلب شما سجی ہمگرنچ ہیں۔ ہمگرنچ ہیں۔ اینڈ جیسے تو ابر کو سوشل میڈیا ہے نا، اینڈ جیسے ما اگر کوئی کسانے پوسٹ دے کہ ہیش ٹیگ یوز کرے، ما گوشی شچ مارا فرق نہ کن، بلے مئے دیما شچ باز فرق کن۔ کسانے میں کمنٹ، یک میں کسانے پوسٹ، یک کسانے اسٹیٹس ہے میں اگر میں ہیش ٹیگ یوز کتگی، آ دیما رو چچکی بلائی چیئے بیتی، کسی واسطہ آسانی بنیتے، کسی آج اے چاریتے چچکی بلائی ہیلپ بھی بیتے۔ ما شما گوشی بس انچی اسٹیٹس ہے، بلے مارا دیما خبر ہے کہ آ دیما میں ہیش ٹیگ میں دیما چے شری بیگے۔ بالکل۔ دوستو، میں اشاں سوشل میڈیا ایک باز مزے فائدہ ہے ہمیشی نا، بٹ اگر میں دومی سائیڈ سے یہ بچارے۔ لائبہ، اگر من بگوشاں، من چونکہ گو کہ منفی چیز مرچی باندا زیادہ ویورشپ آئینی زیادہ بیگئی۔ اور من چارگیاں، اگر من بلوچانی بچاراں، من یہ برا ضرور مینشن کناں جو میم بنائنا۔ جی، جی، جی۔ تو میں لاتین جو نودربر باز زبردست بنائنا، یک ویڈیوی زیرا باز، بلے بیچا جو ضائع الفاظ مان کناں۔ یعنی کہ من انی یک ویڈیوی دیت جو منا باز افسوس بیت، لیاری ای شمے سوشل ایکٹیوسٹ ماہین، ماہین۔ واحدہ باز زبردستی گپ کنگی، تو آئی ویڈیو آ کسی میم بنائین۔ اور جب آ گپ کنگی تو آ الگ الگ فلمان چی کیپچر کتگی جو الفاظ آ، آ سلی الفاظ آئی سرا مان کتگی۔ مان کتگی۔ تو منا افسوس چی بیت؟ اچھا، ادا منی بھی یک ویڈیو، منی ویڈیو کمو فنی منا لگے، منا باقاعدہ اینا اپریشیٹ کو کہ یہ وش بنتا۔ بلے دومی ویڈیو ما جو سلی الفاظ، سلی الفاظ جب مان کتے تو منا باز افسوس بیت۔ افسوس۔ تو کہ ما جنین آدمی اور یک طرفا شما مارا گوشے کہ جنین آدم میں ریسپیکٹ ہی، اور دومی طرفا یکی مارا بے عزت کرنی کو خاموشی۔ تو اے چیزیں توکا منا حیرت بیت، یکی منی کلا یکی چینل بیتا پہلا نی دواں، اگر انسٹاگرام بچاری۔ تو میں شما کدی کوشش نہ کتا کہ انچین جو میم بنائینگ والے مردماں جو خیر یک کسے فنی، فنی پروانی، منا مزہ کہتے ہیں جی چیز چارگ، لیکن یک کسے انت کو سلی الفاظ مان کنگ۔ کدی شما نوٹس کتا یہ چیز یا کدی شما علمات کئے، کدی شما ایشان روکگے کوشش کتا؟ ہو، بالکل اتکا، بازیں بڑ اتکا یہ چیز اکثر کدی کدی ظاہر کئے، جیسے ماہین ءِ گپا کنے، ماہین واحد بلوچ ہے، اب مستاق فاؤنڈیشن ءِ فاؤنڈر ہے، باز زبردست کار ہے لیاری ءِ توکا، میڈیا ءِ تھرو بھی کنگ ءِ، فلم میکنگ بھی کنگ ءِ، بالکل، بالکل۔ بازیں چیز کنگ ءِ۔ پدا افسوس ءِ گپ ہمے بھی کہ ہما مردمان ءِ واسطہ کنگ ءِ یا پدا چشے کار کناں۔ اچھا، ایشانا معلوم ہی نہیں کہ بچا بنتے قبری گوشا نا، ایشانا معلوم ہی نہیں کہ دیما مردم کئی۔ ایکچولی ایشانا معلوم نہیں کہ دیما مردم چی کاری، اگر معلوم بھی آ صرف وتی فن واسطہ کنگیا۔ ہاں۔ کنوکی مردم صرف وتی فن واسطہ کنگیا اور مردمانا کیچ کنگے واسطہ کنگیا۔ حقیقت۔ منی مقصد ہمشی جو چاروکی مردماں آ تنقید کت کنا، میں بازے براتانا کتا اور جب کتا گڑا چیز بند بھی بیتگاں۔ لہتے ویڈیو بچہ دیما ات بلوچی جنکانی، تو بازی براتانا میں تنقید کو، میں جو میڈیاٹک پرسن آیا نا باقاعدہ ویڈیو جوڑ کو تو یہ روک کتا۔ تو اچھا، شمے پدا اے نیگیٹیویٹی تو شمے چو مثبت ویڈیو شمے شنگ بینتے، زیادہ تر مردم پسند کرنتے؟ گپ ہما ایں کہ انیگی ٹائم ءِ توکا مردم ہما لوٹی جو آیانے دماغ ءَ پہلا چے بنتا۔ بالکل۔ صحیح؟ انیگی ٹائم ءِ توکا شریں چیزے الگ باز مشکل ایں۔ بہ نسبت ٹیلنٹ، یک ٹیلنٹے دیما بے، آئی ءِ جاگہ دگہ چیزے مشہور بی۔ مردم ءَ سپورٹ نہ ملی۔ چیا کہ مردم لوٹا فن ایلیمنٹ۔ فن ایلیمنٹ یک حد تک شر ایں۔ یک حدے ءَ چہ زیادہ پدا آ بھی بیکار ایں۔ بالکل، بالکل۔ چو خرابیں سلیں ہبر کنگ، کسے ءِ پشتا، اے چیزا چہ اے سوچا کہ آیانا مردم ملی، مردم رسی، فالوور رسی، اور پدا انچیں مردم بھی است جو آیانا دوست داراں۔ جب یک ایشی واسطہ یک کسانیں مثالے استے کہ ما اکثر کسانی ءَ چہ اشکتے 10 دارانا ہور کن آیانا پروش، آ نہ پروشاں۔ یکے اکیلا بی تو آئی آرام ءِ سرا پروشت کنے۔ صحیح؟ نو جب درو مردم یک سائیڈ ءَ بیاں، ما یک دو کس آیانے ہچ کت نہ کن۔ جب تک آ مردم مئے نیمگا نیایاں، ما اے چیزانا بند کت نہ کنیں۔ اچھا، لیکن منا خوشی بی کہ ہمودن چہ شمئے پیمیں اسٹوڈنٹ بھی ہستاں، جو دیما کاینتی، یک شری میسجے گما کاینتی، مردمانا اویئر کننتی کہ بھائی اے چیز نہیں، اشی اے چیز مسوچے، چو بسوچے۔ ما گونا ما انسانی توکا فطرت مانے کہ ما نیگیٹیوٹی نیمگا زیادہ روی۔ بالکل۔ تو ترا را کئی انچو نبی کہ مطلب انسان دمبری نا دمبری، کہ من چیئے کار کنگے جبکہ من تذلیل کنگ بیگی یا دومی مردم بچار آئی چ نہ کنگے، آئی تعریف بیگی۔ تو تئی دل تو کئی کدی گپ نہ ایتی؟ بے شک، جب ما وتی کریئر اسٹارٹ کو، جب ما نوک نوک ٹرینر بنتا، گڑا منا بازیں انچیں کمنٹ اتکن، اڑے بل تو چے کنگے، برو وان، ہرو برو چیزاں، ٹائم پاس اے یا، بلے منا وتی سرا بھروسہ بیتا کہ ما اوکو چیزے کت کناں۔ ما وترا ہرو برو چے نہ کو، من وترا موٹیویٹ کونگا، منی ماشاءاللہ براتانا منا باز موٹیویٹ کو، اگر مرچی میں دے منی براتانی چیا، گڑا اشان منا باز موٹیویٹ کو، منا لائبہ تو کت کنے۔ گڑا ماشاءاللہ ما وترا انگا زیادہ چے کونی، ما ہما مردماں منا کاینتے گوشاں، یار، اے کارا بکن، ادا ٹریننگ دئیگی، ایشی بکن، اے چیز چون بیتے، اے فارم مارا فل کن بدے نا۔ ماشاءاللہ، ایک سکسیس ہے باز مزنیں۔ بالکل۔ بالکل۔ اور اے شری ہبرے کہ گوشی موٹیویٹ، اچھا، موٹیویٹ تو ہرچی کس کا، باز کس کنا، بلے موٹیویٹ بیگ، آ چیزیں ایکسپٹ کنا کہ چی، اے مردم راست گوشی۔ مطلب، اے یک باز بلے ہمتی۔ اور خاص کر سیدھا ہی راہ سک مشکلی راہ ہے شروعات۔ سیدھا راہ جو مردم سنگ جنن نا، زبردست جنن۔ یا تو مردم سنگا گوں کپی یا تو انگا دیما روتی، بھائی، بجنے تو من تو ڈیٹ بن۔ سیدھا راہ روگے نا، ڈیٹ بن، یکدم کر کور گنگ بن۔ ہچ مگو، ہچ اش مکا، ہچ مچار، بس بروان کا، انشاءاللہ یک انچی روچی کہتے کہ مردم ترا چارا فخر کن دیش کا۔ اچھا لائبہ، فیملی تو کنچی کدی انچو بیتا کہ اماں ءَ را پریشر دیگ، ابا ءَ را پریشر دیگ، براتاں را پریشر دیگ، پدا پریشر تئی سرا اتکا؟ آؤ، جب ما نوک نوک، ما از نوجوان ءَ چہ وتی شروعات کو، نوک نوک اتک، گڑا منی ماتا ءَ گوشی، چی تو کنگے، تئی وانگ درو ضائع بیگے، تو ٹیم وتی ضائع کنگے۔ مگو امی، من کچھ کنگے، ما ترا ضرور ایشی چہ ترا پراؤڈ فیل کرینا۔ پدا یک انچیں وقتے ات کہ منا ایوارڈے ملے ات، ما لوگ ءَ وتی ایوارڈ پیش دارین۔ منی ماتا منی ایوارڈ ءَ زو اسٹیٹس جت، مائی پراؤڈ ڈاٹر لائبہ۔ منی، مشا ما ہما ٹائم من کامیاب بیتا، منی کامیابی ہما بیتا، من کامیاب بیتا کہ رندا ما ٹائم ات ما 12 بجے کدی لوگ ءَ اتکگا فارغ بیتگ سیٹ ءَ چہ، کدی 1 بجے ما لوگ ءَ پیداکاں، گڑا لوگ والا جست کت، منی ماتا منی جواب داتگ، منی چک شتا کارا۔ آ کار کنگے۔ منی پتا منا باز سپورٹ کتا۔ منی پتا منا کدی نہ گوشتا تو منی جنکے۔ آئی منا ہمیشہ شروع چہ گوشتا تو منی بچکے۔ تو ہما کارا کنگے تو آئی باز شر کنگے۔ منی فیملی چہ زیادہ پریشر کت کہ جنکے نا بچکانی ما کار کنگے۔ اے ٹائم تک ڈنے 12 بجے انگا لوگا نیتکا 1 بجے۔ اچھا، تئی کدی جنکا جو اے چیز اسٹارٹ کت کہ تئی ما اور آئینی سرا پریشر اتکا روک کے بازی جنک آئین منا منع کتا لائبہ مکان یار بور ٹائم پاس نہ آئینا ہی لوگ والے منع کتا۔ منا بازیں نہ گوشتا، بلے منا وتی کنگی بیتا، من زانتا اے کار شر اے، ما اگنور کتگ۔ اچھا، ادا ما جنکے اگر گپا بکنیں، بچکانی سرا بازی پریشر آں۔ یکے تو وانگے، مطلب، مئے ماحول توکا یک انچی چیزے، ما وت انچوشاں۔ مئے مات پت جب مارا را ظاہر بری ودی کنا، خرچہ کنا مئے سرا، اور باز مئے مارا خرچہ علاوہ، مئے سرا یک وتی یک وہدے وقف کنا۔ تو رندا ہمے گوشا کہ ما ہرچی گوشی چک ہما بہ منی۔ مطلب ما گوشی کہ اگر چہ ڈاکٹرے بن تو بلے آئی دل تو کہ آرٹسٹ موجود ہے، لیکن آئی را ہرچ پیم آ چک فیل بہ گئی، لگاتار فیل بہ گئی، پرچا انٹرسٹ نہ زیر گئی۔ تو تئی ترا بھی لوگے پریشر اتکا؟ الحمدللہ، باز۔ الحمدللہ باز مطلب۔ اولی سرا ما 2015 من گلم وتی میٹرک کو۔ میٹرک کنگے رند منا جو استے نا، ابو آئیڈیا دا، تو برو انجینئرنگ بکا۔ ما بھی آ ٹائم کسان اتاں، شر رو کنا۔ انجینئرنگ کنا۔ ہاں، ما وانگا الحمدللہ شر بیتگا نا۔ گڑا ما ہمشے ایڈمیشنز ہو، ایڈمیشنز ہو ما 4 سال دا، ما فیل و نہ بیتگاں، کدی بھی فیل نہ بیتگاں، منی مارکس کم اتکگاں۔ 4 سال کنگے رند ما کمپنی اشتاں و کار کناں۔ کار کنگا لگتاں، یک روچے اشتا دومی روچا گار۔ سمجھا نہیں آئے گئی۔ ابا الگ زہر گری، لوگ والا الگ زہر گراں۔ تیسرا اتکا محنت کتا تو برو چیزے بکاں، نہیں تو باید چیزے بکاں۔ مگو ابا سمجھا نہیں آئے گئی۔ چو ترا سمجھا نہیں آئے گئی۔ خوب مطلب سنائنتگی نا۔ منی انی لوگے توکا ما مست مسترے براتاں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اور منی لوگے توکا منی کسترے براتاں انگا منا شتر ذمہ داری زورتا۔ آئی کارے ما، کارے تو پدا تو چاگردی ذمہ داری زرتا، ای بھی کسانی ذمہ داری نہیں۔ ما دگہ پدا ما تی والد صاحب گو، مگو، ابو من سمجھا نہیں آئے گئے۔ چی گڑا تو کنک چے لوٹے؟ مگو، ما جب دگرانا گندا نا، دگرانا ہیلپ کنا یا ما انہیں مدد کنا یا کسے چیزے لوٹی یا ما دات، منا باز خوشی بی۔ مشی گڑا تی مقصد اشی کہ تو سوشل ایکٹیوسٹ بنے۔ مگو آؤ، بالکل۔ شی ہچ نہ ملی ترا۔ مگو ہچ نہ ملی، اللہ خوشی دا ہمیکا بازے۔ واہ۔ ما گڑا جی ابری۔ ہما فیلڈ کنٹینیو کو۔ پدا منی توکا انٹرسٹ لیول اتک، ما کسانی چہ فلمی بیتگا نا، ما لوگا بھی نشتگا، ما تی اما گوشتا، اے دے، آ دے، کسانی پدا وقار۔ مطلب فلم ایکٹنگ کتا، چیز کتا، ڈائیلاگ گوشگا، واہ، منی پیم بیتا ای بھی۔ آ ٹائم پدا ماشاءاللہ مشہوریں مردم بلوچی فنکار بیتگاں، وقار، دانش، اشا باز مشہور بیتگاں۔ ما شان کلپس چارتگاں، وقار ما دیستا بھی، بازے بر ما دیستا، اچھا، خوش مزہ آیا، بیتگاں۔ من بھی شانی باز بلائیں فین بیتگاں، مطلب، ما ٹائم ما انچو باز بلائیں فین انگا بھی استاں، خیر، میں وتیگاں۔ اے مئے اسٹار بیتگا، دانش انی دو روچ ساری من دی رایا رو گیا نا، ما آواز دا۔ گڑا ما ہمشاں دیستگا نا، ما اکثر ما گوشتا ما رواں فلم بنائینا۔ صحیح؟ گڑا ہمشے ما کمو اے سائیڈ اتکاں تھیٹر ءِ نیمگا۔ اے کسانیں ورکشاپ بیت، ما درو ہورتے یا ورکشاپ ءِ توکا، مئے پہلا ورکشاپ اتا۔ آئی ءِ توکا ما تھیٹر ءِ جو استے 5 روچ ٹریننگ اتا، گھنٹہ گھنٹہ ءِ ما ٹریننگ زورتے۔ آئی رند ما وتی اسکرپٹ لکھے، آئی سرا پرفارم کو، مارا باز اپریسیشن ملے۔ پدا ما ہما آرگنائزیشن ءِ گونا جڑتا۔ پدا ہے نا جو ابا یار تو باز عجیب لگے، یہ منی چوک نی شو دستان چی مطلب۔ نا، نی ابا پراؤڈ فیل کا۔ اچھا، نا، آ ٹیمی تو ظاہر ہے۔ ہاں، آ ٹیمی آ ٹیمی بھائی چوکا چی منی شر انجینئر بنائنے کے کوشش کو، اکا ما خرچہ کو، اکا ما ٹائم ضائع کو، یہ ٹائم ضائع کو۔ چوک کجا رو گئی؟ چک تو شاہ رخ خان جوڑ بہ گئے بھائی۔ چک تو شو دستان چی۔ تو اے ابا شروع شروع میں ضرور خوف زدہ بیتا نا۔ صحیح۔ اور پدا آئی رند جو استے، ما یک دو دگہ بھی پروگراماں انچو آرٹ فیسٹیول ان لیاری ما آرگنائز کتے، آئی تو ما والنٹیئر بیتگاں، شانے ٹیم ما آرگنائز کو، ما والنٹیئر بیتگاں، ما اودا بھی تھیٹر پرفارم کو، اودا پبلک ہمارا باز اپریشیٹ مطلب کو۔ مزنی ابری۔ بلے من شمارا یہ جست کنا کہ شما پیسرا جو بیتگے عام جنک، عام بچک، صحیح؟ کسی روگے کالج ءَ، کسی روگے اسکول ءَ، انجینئرنگ وانگی، سائنس وانگی، ہرچی وانگی، پیسرے جو مردم فوکس کتا، فوکس نہ بیتگی، ما بھی فوکس کدی زندگی نہ بیتگی۔ نی سیاد وارث دیر دیر گوشے کہ مئے سیادی۔ تو انی اور پیسرے جو مردمانی شمے غور و فکر کنگے، چی شما گندے کہ چی پیمانہ ای، چون غور و فکر کنا، مرچ منی زیادہ کنا، پیسرا کم کتگے، یعنی فخر کنا۔ ہاں۔ پیسرا اے وقت بیتا کہ اسکول ءَ چہ بیا، برو ٹیوشن ءَ، ٹیوشن ءَ چہ بیا، لوگ ءَ ورگ مرگ ور، مردم ءَ غور نہ کتا زیادہ، بس لائبہ، ہاں، اے چیز بس وتی زندگی، وتی چیز، مطلب ما یہ چی نہ سمجھا، بس خالی اسکول ءَ برو بیا، واپس ور، ہمے بیتا۔ نی ماشاءاللہ، کدی کدی انچیں ٹیم کہ من فون کن کبھی، یار مرچی تئی وہ کایگ نہ بی، مرچی ادا اے آرگنائزیشن کایگ نہ بی، مرچی من ادا تھیٹر ہے، منی مرچی من ادا انٹرویو سے لوٹتگ ہے، مرچی من ما تئی وہ کایگ نہ بی، من مرچی ادا لوٹتگ ہے۔ ٹائم نہیں، مردم ٹائم دات نہ کنے۔ بالکل۔ مردم گلا شکوا کنا۔ اچھا، منی گوشگے مقصد ہمشی پیسرا من بیتگا، ظاہر ہے برے منا ٹی وی اتکگا نہ، نہ کوئی چی شخصیتی بیتگا، نام مردم، اچھا، منی انی بھی عادت ہے، من میتگے بازی مردمانی نام انچی پجا نیارا۔ نام منی دماغاں چی بے شی در کے کسانی انچی ایک عادتی۔ ہاں۔ بلے اور اما سیادہ ما، مطلب، من نزانتا مالکہ کئی، من نزانتا کیا۔ نی دیر دیر سیاد گوشے، یہ جو مالکہ ہے، میں سیادی۔ میں سیادی۔ میں سیادی، ہاں۔ دیرے، مطلب، دیرے سیاد۔ کدی مارا سیر ءَ توار نہ کتگ، آروس ءَ توار نہ کتگ، اینا معلوم ہی نہ بیتا مالک ءَ بھی یک نامی مردمی ہستی۔ نی دیرے دیرے سیاد وتی کا، شمے گما بھی انچو بھی۔ بالکل۔ کہ بھائی، اے تو منی سیاد ایں۔ یک وقتے تھا نا کہ ما اسکول اشتگاں، اسکول چہ مدرسہ، مدرسہ چہ ٹیوشن، ٹیوشن چہ لوگ، مردم خبر نہیں کہ سید نام ءِ کوئی مردم ہے یا مئی جو قریب قریب مردم بیتگا، اینا منا زانتا منی ابا ءِ بدولت، منی ابا الحمدللہ، مطلب یہ کہ رتبہ ہی تھا نا خاندان ءِ توکا، چہ کہ مستر ہے، درو صلاح مشورہ ہمائی ہے، نہ کنا۔ مارا بھی عزت اش داتا، بلے جب نی مارا مئی کارا چہ زانگ بھی، مارا عزت ملنی، مارا باز خوشی بیتے۔ جیسے یک کسانی قصہ ہی سنائے نا، ما اے گرمی نا، اے گرماگ نا، ہیٹ ویو شچ پیس گوستگی آ سال ہے، جو ما ہیٹ ویو ہے، یہ کیمپ جتے لیاری آ۔ ما کیمپ جتے، ما مردمانا آپ ماپ وارینگے تے، سک گرم ات، آ ٹائم مردم بیہوش بھی بیتگا، انچے، انچے جو ہیٹ اسٹروک یاد بیچا۔ ہاؤ۔ ما ہمیں دوران مارا یک راہگوزے ملی، جو منی جو استے دور کوئی سیاد ہے، من زانتا آئی ءَ، بلے من نہ زانتا۔ نی ہمیں ٹائما نا آئی ءَ بائک ءِ سرا چے آواز دا، آئی ءَ وتی لوگی گون اتا، آئی ءَ بائک ءِ سرا چے آواز دا، زید بیٹا زبردست۔ اے ٹائما باز خوشی محسوس بیت، وہ نی مردم زانا۔ اچھا، زین، سجن چی زبردست یا برچی ہیں کہ اے جو شما کار کنگے، اے روحانی تسکین ہے، اے روحانی سکون ہے۔ مرچی باندا بچا انسان سکون واسطہ چکر ٹیبلیٹس چیز واب نہیں آئے گئی۔ ٹینشن آنی ٹینشن ہی، پیسہ باز آ لیکن ٹینشن بھی باز ہی، پیسہ کم ہی لیکن ٹینشن برقرار ہی۔ چی بکنی، ادا بھی ٹینشن، ادا بھی ٹینشن، کسانی کسانی ابرا ٹینشن، بلے جو شمے راہیں، ما خاص کر یک چیزے نوٹ کتا، غور و فکر بکنے شما ہم کہ یکی ءَ بھی کمک کنگے جو مزنیں گفٹ ای، جو مزنیں ٹیکی اللہ پاک نیمگا چہ ہمیں روحانی سکون ای۔ مطلب شپا تو باز پر امید، باز وشی چکا واپس کشی، دوسرانی، دگرانی ضرورت بنگے جو سجن چہ مزنیں فائدہ ہمشی کہ انسان جو استی وتی توکا یک عہدہ ہی محسوس کا۔ بالکل۔ تو اے بھی شمارا محسوس بھی نا کہ مطلب یک پرفیکشن کسانی۔ ما انچیں مردم گنداں نا، جیسے منی وتی سیاد آں، ما مائنے گنا نشتگاں، پاد اتکگاں، آ شپانا گولی ورا وپساں۔ چہ اینا واب نہ ایت، اینا سکون نیست۔ نی ما کہ شپا جب وپسگا رواں، ما چاہے کدی کدی لیٹ بھی بیاں، چہ کہ من کاری انچینے نا، مارا وقت چارگ نہ کپی، کدی کئے توارے، کدی کئے توارے۔ ما شپا جب لیٹاں نا، ما منی دماغا یکے چیزے کہ الحمدللہ، ما کارے، یک کارے ہڈ کو۔ مرچی دگرانی امید ما پورا کو۔ ما کسے کارا اتکاں، ما گو اللہ، منی زندگی مقصد پورا بیت کہ ما کسے کارا اتکاں۔ اچھا، اے سجن چی مزنیں چیزے دگرانی امید جوڑ بیگ۔ اے ذمہ داری ہے، بھی ذمہ داری ہے بابت بھی گپ کنی، بلے سنا چی بہترین چیز چی ہے کہ انی جو دگہ دگہ عمل و فعل ءَ مئے چک کپتگاں، ظاہر ہے مئے گونڈو کپتگاں، مئے یوتھ کپتگاں۔ اگاں بیچارہ ما اللہ معاف بکاں، کوچنگ سینٹراں دیما کسانی کسانی 8، 9تھ بچکاں اور اسموکنگ کنگا یاں اور منی دل گوشی کہ میں شنا زوریں چک شامات ایشانی شکلا بجنا، ما وتی طرفا دعویٰ بھی کنن، منی کرن چی دیر بھی اٹاں۔ کہ تئی مات ترا معلوم ہے کہ تو اسموک کنگا انا۔ بلے ایشی علاوہ اگاں ما بیچاری جنکاں، بچکاں دگہ دگہ عمل و فعل توکا یا مات پہ ٹینشن توکا یا اچانک آئی نیچر چینج بگی، گڑا اے یک انچی فیلڈ آں کہ مات پت بھی سکون ہے کہ چلو منی جو چک آں، اگر دگرا نہ گندگ گڑا منی چک یک راہی روگے، منی چک یک فیلڈی روگی، منی چک دگرانی ضرورت جوڑ بیگی۔ تو اے مزنیں گپے یک مات پتانی واسطہ۔ ابھی جیسے ما وتی جب آرگنائزیشن شروع کتی نا، مئے علاقے انچیں بچک بیتگاں، آیاں نشہ کتا، چیز کتا، بلے جب ما وتی آرگنائزیشن شروع کتی، ٹریننگ داتے نا، اے بچک مئے کرا ما لوٹائینتے، بچک مئے کرا اتکا۔ اور ماشاءاللہ، ماشاءاللہ، بچک نا، انی مزنی مزنی آرگنائزیشن ما اوراں اور اے نشہ چیزاں چی دیر بیتگاں۔ بلے اے بھی مئے واسطہ باز مزنیں گپے نا کہ مئے وجہ سے دو مردم نشہ یل دات۔ مئے دو شریں راہی اتک نا۔ مطلب ایک ذہنی تربیتی کو نا۔ ذہنی تربیتی بیت باز مزنیں۔ کسانی کسانی چکانی مارا گندنتے، کائیں دیر اچ مارا گندن، کائیں سلام کننتے۔ منی وتی اسٹوڈنٹ استاں، شے ما انگت وت سکگ ء تو کیا، بلے منی انیگا چی اسٹوڈنٹس استاں، من دیر اچ گندنتے، مس کائیں، من سلام کناں، چے کناں۔ اچھا، اسٹوڈنٹ انگو تنگ نہ بے تو وت ایک اسٹوڈنٹ ہی اللہ۔ ما زندگی ہے نا، یک وقت، یک کاری ما کت نہ کناں، ٹیچر ما جوڑ بیت نہ کناں۔ تو تنگ نہ بی اسٹوڈنٹانی ما۔ ٹیچر ایک ٹرینر الگ بیتے، ٹرینر تئی گوما بالکل استاد، استاد ہی، چاہے کجام پڑے بھی۔ ٹرینر تئی دوست بنیتے۔ یہ تو چکنا دوست تو بنے، نو چکنا تنگ نہ وائنے گوما۔ چکن وتی قدے نہ پدا۔ اچھا، اشی وتی کدی نشی اسٹوڈنٹ ہاں؟ ہاں۔ ہاں، اشی شاگرد ہاں۔ ہاں۔ تو کدی تئی بھی شاگرد ہستی؟ منی بھی ہستے، ما چے کہ ما ایز اے ٹیچر بھی کار کتا۔ ما جو استے تعلیم واسطہ بھی کار کتا، ما ٹریننگ بھی داتا، کیپیسٹی بلڈنگ ءِ سرا چکانا، پیس ءِ سرا ما چکانا ٹریننگ داتا۔ اچھا، شما یک کسانی گپے ما شما جست کنا، شما چہ پیس ءِ سرا کار ہے، شما ایکسپٹنس ءِ سرا کار ہے، مطلب قبولیت ءِ سرا، یک دومی را قبول کنگ آئی باقاعدہ نیچر وہاں۔ تو مرچی باندا جو ٹیچنگ ءِ فیلڈ ہے۔ ظاہر ہے، بری ٹیچر یک چکے فطرت ءَ قبول نہ کن کہ اگریسو بھی، اچانک غصہ بھی، چکا را جنگا لگی، آ قبول نہ کن کہ یک چکے وانگا تیز ہے، یک چکے وانگا کم ہے، یک چکے انگا کم ہے، تو ہر چکے سرا استاد الگ الگ ریسپانسبلٹیز باں، الگ الگ ذمہ داری باں کہ ترا را چون بوانی نی، منی وانگے، ظاہر ہے منی یاد کنگے، منی میموری کم ہے، بلے من کسان آں، منی میموری کم، ایشی مطلب اے نہیں کہ من وانندگ نہیں، من چکی ابرے کنگے آں۔ تو ادا استاد جو اسے ہر چکر برابر چلی گرا، آ فرسٹ کائے گی، گڑا سجے کلاسانا فرسٹ کائے گی لوٹی۔ تو یک استادی ءَ را چون بیگ لوٹی؟ یک استاد مکشا نا چکانے اونا ہمیکا کلوز بہ بی کہ آئیے سنگت مانا۔ جب تو کسے وتی سنگت کنے، آ ترا وتی رازاں بھی گوشی۔ بالکل۔ اب ترا گوشی کہ من اکا آپ تو کیا۔ گڑا ترا ادا سمجھا کہ من ایشی چے وڑ ڈیل بکناں ایشی گوما۔ تو جب آئی ءَ سمجھے، آئی ءَ گونا محبت ءِ سرا ہبر کنے، شفقت ءِ سرا ہبر کنے، خاص طور پہ مزنیں چکانے گونا۔ خاص طور پہ مزنیں چکانے۔ چے کہ ہما عمر بھی، مزنیں عمر بھی، ہمیں تئی 14 چہ لے کے 18 دوران، جو ٹین ایج ٹائم بھی نا، اے ٹائم چک غلط رایا بھی شت کن، چک صحیح رایا بھی شت کن۔ ایج انچوشی سینسیٹیو ایج۔ باز سینسیٹیو ہے۔ اچھا، ما اے بابت ضرور گپ کنی، لائبہ بھی رایا زیری کہ آ وت یک استاد، گوشی ما ٹرینر، ٹرینر بھی استاد ہی بھی، استاد استاد ہی۔ تو لائبہ بھی رایا زیری کہ آ کی اسٹوڈنٹ ہی آ چون لوٹی کہ میں ٹیچر چون بہ بی، آ استادانا چی پیم چاری۔ ولی چاروکاں تو وہد اتکا کسانی بریک زیری، کسانی بریک پدا شد مساڑی بھی میں گون بیتا۔ وش اتکے گلی چاروکاں بریک انت، بریکاں چہ ساری چونکہ لائبہ وتی گپا کنٹینیو کنگا، مارا تا بریک زیرگ پہ۔ جی لائبہ، تو گوشگا تے تئی لوگا جستی۔ ما ہمے ہبرا اتاں کہ مطلب ما وتی وانگ ءِ گوما اے چیز اور کتاں، وتی ٹریننگز وغیرہ۔ بیسک چیزے جو نا، وانگ پہلا کہتے، رندا اے ٹریننگ چیز کاینتے نا۔ گڑا ما ہمے ہبرا تے کہ مطلب پہلا تو چے نہ کت کہ بلے انی ماشاءاللہ باز سپورٹ کنگے۔ اچھا، بازے کس شوئے نا، ہبرا من چے کناں، بازے کس جو استی، کجام ہم پیڑے توکا رواں، آ پدا وانگا یل دیاں۔ جو کہ منی خیالا باز ناانصافی وتی ذات ءِ گما۔ اگر تو یک پیڑی چلو شروع شروع ترا فیم داتے، بلے وانگ چی کا، وانگ ترا شعور دیان کا۔ اے ضروری منی کہ وانگ خاص کر۔ تو کوئی بھی فیلڈ سلیکٹ بکا، چاہے آئی سوشل ایکٹیویزم ءِ فیلڈ بہ بی، بلے آئی ءِ توکا بھی ترا جو استے ایجوکیشن ءِ باز نیڈ ہے۔ باز ضروری ہے۔ ایجوکیشن کوئی بھی فیلڈ ءِ توکا آئی یک بیسک نیڈ ہے کوئی بھی انسان ءِ واسطہ۔ بالکل۔ صحیح۔ آ تئی حق ءِ بھی، آ تئی حق ءِ کہ تئی گورنمنٹ ترا آئی ءَ بداں بھی۔ اگر تو افورڈ کت نہ کنے، تئی گورنمنٹ ءِ سرا فرض ہے کہ آئی ترا بداں۔ ایجوکیشن یک بیسک نیڈ ہے۔ ایجوکیشن ءِ بغیر سوشل ایکٹیویزم بھی کت نہ کنے، انجینئر بھی بنگ کت نہ کنے، ڈاکٹرے اگر تر بنگی ہے۔ اچھا، بازے کس مش میں ادا بھی گپا دارا، بازے کس ما دیتگاں گولی چاروکاں۔ ہمیں گورنمنٹ اسکول جو کراچی توکا استاں، ٹیچر اویلیبل استاں، اور گورنمنٹ اسکول خاص کر خاصیت چی کہ اودے ٹیچر کوالیفائیڈ ہیں۔ بالکل۔ باقی تو کوالیفائیڈ ٹیچر بنسبت پرائیویٹ اسکولانی۔ پرائیویٹ اسکول کلاس نوعیت مطابق ٹیچر کوالیفکیشن چارگ بھی، بلے گورنمنٹ اسکول ٹیچر کوالیفائیڈ ہیں اور بدبختی چی میں ظاہر ہے برے ہر انسان جب گورنمنٹ جاب ملی، بس آئی زندگی سفل بیت، مطلب ما لوگا نشتگی، مارا سیلری ملی، بلے ہمدا ما بازی بچک دیتگا، بازی جنک دیتگا، جو ٹیچرانا مجبور کنا، مطلب گورنمنٹ اسکول توکا ٹیچرانا مجبور کنا کہ زبردستی مارا وانین۔ میں یک، مطلب میں باقاعدہ جو ٹیچر آ مجبور باں کہ بھئی چک مارا را، چک آئے گی بار بار ٹیچر ایشی سمجھن، ایشی سمجھن، تو آ باقاعدہ اینو دوست بھی دار سمجھائنا بھی، اور ہمیں گورنمنٹ اسکول چک ڈاکٹر، انجینئر، الگ الگ فیلڈ توکا یک نامی کشاں۔ بالکل۔ جیسے ما شکایت ہے کہ مطلب مارا شکایت ہے گورنمنٹ چوشی، گورنمنٹ فلانی، بے شک است لاتے خامی است، لاتے خامی میں وتی توکا بھی است۔ ہاں، بالکل، جیسے کہ تو چاپ دو دستا لگی نا۔ اگر کچھ خامی آئے نے استا، کچھ خامی مئے بھی استا۔ ما جب تک ایک چیزے دبا نہ تچے نا، مارا آ چیز ملتی نہ کن۔ ملت نہ کن۔ اور یہ ہر چیز ایک رول ہے۔ بالکل۔ کہ ترا جو استے کوشست الما کنی، قدرتی ایک رول ہے۔ اچھا، پدا کہ تھیٹر سرا۔ یکے تو تھیٹر شوق چون چڑھے شمارا کہ تھیٹر؟ آئیے تو گو بھائی، من تو کسانی انچی توکا یک منی یک بیتا۔ سلمان خان بیتا سلمان خان، شاہ رخ خان، تنی چی بیتا۔ وقاری بیتا تھیٹر، وقاری بیتا یک ہرچی تو بگو مئے جو بلوچ آرٹسٹ ہیں۔ اچھا، ترا چیا شوق چلتا اچھا تھیٹر ہے اور تھیٹر برواں بھائی؟ منا بھی زیادہ ہم کسانی ات نا، ٹی وی شوز بیتگاں، یک زمانے کہ تارک مہتا مشہور بیتا، ہمیں چیز میں چارتا کہ بس منا شوق بیتا، گڑا یک جاگہ چی منی یک فرینڈ یا منا گوشی میں چوچو تھیٹر کنگے تو بیا بکا۔ ما لوگا حال نہ دات، ما ترسیں گو بارے مات کلی نیلی ما شوتا۔ دو سے روچ انچو چیرکانی شوتا رندا ما چارت نہ بیگے چیرکانی نا، متی مات حال دا۔ مات ما برت اودا چیکو، پدا اودا متی پہلا تھیٹر کو، گڈاپا ما پہلا تھیٹر بیت، تقریباً آڈینس میں کرا بیتا 2000 آڈینس کرا۔ منی پہلا تھیٹر بیت۔ 2000 آڈینس، پہلا تھیٹر، اوف اللہ، تو کنفیوز نہ بیتے۔ اور ما باز چے بیتا، بلے منی پدا ایموشنل کریکٹر بیتا۔ ما وتی تھیٹر کو ختم، منا گروک نیت، منی ایموشنل چیئے، منی گروک نیت، جب منی ساتھ چاپ لگ گیا، 2000 چیئے تو کسی، منا ہمودا گروک اتک نا۔ کہ مطلب ایک خوشی محسوس بیت۔ کامیابی۔ آؤ، بس پدا ہمودا چھوڑ تھیٹر اچھا، تھیٹر ٹریننگ شمے چون بی اور بس مطلب ایکٹنگ تو باز بلائیں چیزے۔ ایکٹنگ تو دل توکاں چی در کیتی انسانی۔ اور ایکٹر میں استاد گوشاں ایکٹر یا تو استی یا تو نیستی۔ ایکٹر تو پیدا کت نہ کنے، انسان ایکٹر آ یہ تو صرف پالش کت کنے۔ تو شمارا کیا ٹرین کتا، چکر شما، مطلب تھیٹر توکا اسٹوڈنٹ، ڈیٹ اسٹوڈنٹ بیتگے ٹریننگ زیادہ نہ زرتا۔ اے بھی استا بھائی ایکٹنگ توکا بھی اسٹوڈنٹ جو استے نا یک دو ٹریننگ نہ زیرا، ایکٹنگ باز خطرناک ہے یک چیزے۔ تو آئیے استاد شمارا کدی دعویٰ کتا؟ مارا شوق باز بیتا، ما چیز جلدی گڑا سکتا کہ مارا اے بیسک چیزیں سکارینتگاں کہ کایک چون بیتے، ابر ڈیلیوری چون کنگ بی، آڈینس چون چارگ بنتے، اگر اچھا، تھیٹر رولز بازاں۔ ہاں۔ تھیٹر جیسے نارمز باز اور باز اسٹرکٹ آ بھی نا۔ تھیٹر سک، سک یعنی ایک قدیمے شینے اللہ گئی پیدا کے انگا تک۔ یک وقتے بیتا مردم صرف تھیٹر چارگا شتگا بھی۔ جی۔ تی شیشنتے کہ مارا جو، ما جو استے ما فل ٹریننگ نہ زرتگ تھیٹر انگا تک۔ منی دے خواہش ہے کہ ما بزی را بلے منا وقت نہ رسی یا منا موقع نہ مل لگے نا۔ ما کلی 5 روچے ٹریننگ زرتا جو کہ ٹوٹل آئیے آرس بیتگا 5 گھنٹہ۔ مارا سر یایا اسحاق، جو استے آئیے تھیٹر ونتا ناپے اچے سرٹیفائیڈ ہے۔ آئیے مارا، ہاں، یک ورکشاپ دا۔ آئیے رندا چے مارا وت ایک خوشی، یک جنون بیت کہ بھئی کنگی ہے۔ اے چیز کنگی۔ ہاں، اے چیز کنگی ہے۔ پدا آئیے رند چلتے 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 ما فلم میکنگ طرف اتکاں۔ فلم میکنگ چے بعد پدا ما یک برے انیگا ریسنٹ ایک تھیٹر کتا 2 روچ ساری، آرٹس کاؤنسل ءَ مئی جو استے گرینڈ اسکریننگ بیتا، فلمانی جو ما شوٹ کتا بیتگیں، ہمودا جو استے مزنیں فلم میکرز بھی اتکگ اتاں۔ اچھا، یک دگہ ہبرے گوش، ماشاءاللہ، ماشاءاللہ، دیتگاں آرٹس کاؤنسل ءَ ظاہر بری یک میسج سرنانی کہتی جو کہ بیائے تو مزنی ہبر ہمشی کہ یہ مردم کایاں چکانی تھیٹر چارا ہوں۔ یکی تو گپا ہے تو ایکٹنگ ہے، مطلب تھیٹر، ایکٹنگ چلو ٹھیک ہے، کیمرہ ہی کٹ تی، تب کٹ کت کنے، چیز کت کنے۔ تھیٹر ہمشی کہ تی کر آپشن ہی نیستی۔ اور اشی رولز من گوشن، اشی رولز انچوشاں کہ ترا دیما چارگی، ترا بیک نہ دیگی، ترا چون روگی، ترا چون نہ روگی، اکری بلے اسٹیج ہی، ترا اینڈ تک پجگی اور اینڈ تک تی بیک میں تی مردمانی، یہ تو چون مینٹین کنے ترا یاد بھی بھی۔ آپا من ترا قصہ ہی گوشاں نا، میں ایک تھیٹر ہی بیگی یعنی مارا بالکل سرا گوشی ہرچی چی ابر کنے میں لٹے ما جنا، ما ابر مذاق زرتے، بزاں منی گروپ چی منا ستے انت نا، شی اڑے ترا ایکٹنگ نہ تے تو ہچ کت نہ کنے، ما زار گتا، ما نہ کنا نا۔ پس من چے چے کو منی موڈ صحیح نہیں ہے۔ نی بزاں ایک منا شامات نہ جنگی بیتا، نا شامات جنگی بیتا دگہ بچکی آرام سرا۔ ما پیر کشت بچکی شامات نا، من سرا نی سرا دار پر را دار۔ شی تو نہ کنے شر، اب بچے کر برو دستا لٹو وارت نا۔ مطلب کد کد انچی سچویشن بننت نا تو بالکل باز چے بیت، مینٹلی تو چے نہ بے۔ یا ترا باز شر کنگی ہے، یا تو باز خرابی کنی۔ بلے شکر آ ٹائم ریہرسل دلگران بے، گپاں چہ دلگران بے، کدی کسی تئی ایکٹنگ ءَ ترا کندی، اچانک کندگ در کے مردمانی، اور جب کندگ در کے تو ڈائریکٹ نروس بے، ایش کندے، مطلب دنیا بھی کندی منی سرا۔ تو ادا تئی، اچھا، ادا مردمے طاقت نظر کیت کہ ادا تو چی فیصلہ کنے۔ صحیح۔ ترا ہمے چیز کور کنگی یا ہمے چیز وتی دلا ایر کنگی؟ اکثر دو سے ٹائپ سے جو است چے بنتے نا، ایک تھیٹر ہے، ایک اسٹیج ڈرامہ ہے، ایک فلم ہے توکا ایکٹنگ ہے۔ سینانے توکا فرق ہے اور سینانے توکا جو است درستا چی پرائیور چیز جو ما تھیٹر ایر کنا، منی فرسٹ پرائیورٹی ہے۔ آئی وجہ ایشی کہ تھیٹر ریئل لائف ہے۔ تھیٹر ایک ڈرامہ ہی نہیں۔ لائف ہے سمجھ۔ ریئل لائف ہے۔ تو آئی توکا جو کریکٹر پلے کنگا ہے، ترا آئی بالکل ریئل پلے کنگی۔ اچھا، شما گورا کریکٹر، مطلب، ما ہمے گوشاں نا کہ اے باز بلائیں ٹریننگ ہے گلی چاروکا، مردم سالانی سال لگائے نا۔ اور ظاہر ہے بری اے فیلڈ توکا آیگ پدا شمئے دماغ بیا کہ شما چون یک کریکٹر، چلو چل من ترا گو ترا اے، ترا یک کریکٹر پلے کنگی ایشی۔ آ کریکٹر چون تو وتی توکا مان کنے، وتی دماغ ءَ کریکٹر ایر کنے، چون پدا یا پلے کنے؟ ایشی جستے ما خیر ریکا مزنے انگا تھیٹر آرٹسٹ بھی نیا، انگا سکگے ہاں۔ بلے جستے مارا جو من سکتا وتا چے، آئیے ما چار اسٹیپ سکتا جو باز بیسک ہاں۔ درست پہلا آبزرویشن ہے، آبزرویشن ما ایر کنا۔ پدا کانسنٹریشن ایر کنا۔ پدا امیجنیشن ایر کنا، پدا ما ایگزیکیوشن ایر کنا۔ ما پہلا درست پہلا کریکٹر باریگا آبزرو کنا کہ آ ہستے چے، انچو کہ تو گو کہ ترا کریکٹر پلے کنگی ایک پولیس والا ہی ہے۔ صحیح، ما پہلا آبزرو کنا کہ ایک پولیس والا ہی چون ہے، آئیے جو استے لہجہ چون ہے، آئیے باڈی لینگویج چون ہے، آ چے کنتے، چے پیم اوشتی، چے پیم رو، ما اے چیزانا آبزرو کنا۔ اچھا، ہر انسانے وتی وتی یک طریقہ استاں۔ آرٹ چیئے، ایکٹنگ چیئے کہ یک کریکٹری، مطلب مئے چم چیاں اگاں بچاری، مئے دماغ، منی دماغ اے آبجیکٹ ءَ زیری، اے آبجیکٹ من دماغ ءِ توکا الٹائی۔ پدا من دماغ ءِ چماں سیدھا کنتے، پدا منی چم صرف ہما آبجیکٹ ءَ چارگی جو من دماغ ریفلیکشن پیش دارگی۔ اے اصلا کریکٹر کنسیو کنگی شر ہوشاں۔ کہ یک کریکٹری تو دماغ ءَ ایر کو، آ دماغ ءَ را تو یک امیجن کو۔ امیجن ہی بکا، کانسنٹریٹ امیجن ہی توکا آ کریکٹر تو وتی شکل توکا آورت، اور آ شکل توکا پہلا ما چی کنا، ما جو اکا سکتا، ما چی کنی، ما امیجن کنی۔ امیجن توکا یک کریکٹر چی کہ ہرچ تئی ماحول توکا ہرچ کریکٹر موجود ہے۔ بالکل۔ منی ہمسائگانی توکا یک کریکٹر موجود ہے، منی اگر میں دیر بچا منی فرینڈانی توکا بازی کریکٹر موجود ہیں۔ تو امیجن کنی، پدا امیجن ءَ وتی شکل توکا دیما کاری، انچو دماغ اور چمے کاری جو چی کنگ۔ تو یہ باز فن ہے، بلے باز مشکل ہے، لیکن اگر تو کنٹینیو کنے گڑا تئی واسطہ باز باز ایزی۔ من ایک روچے کہ جست کو کہ تو گروے چون؟ نا؟ تو گلیسرین جنے، باز آسانی۔ تو گلیسرین جنے، من خاص کر 5 منٹ وا لوٹا گروگے واسطہ، گوشی تو گلیسرین جنے، چہ منی یک پہلا من خاصیت میں گلیسرین نہ جنا۔ تو من گو ہرچ انسانی نی وتی ہے۔ اچھا، ہرچ من دیتا ہرچ آرٹسٹ نا وتی جو ٹرک آ یا وتی الگ کاں۔ منی چی، من دیاری آئی، میں ٹریننگ، ما شتاں یک فلم واسطہ جو تو نہ بیت نا، آیا نا جو استے ما گروگ آئے گو، گروے، ما گروگ اسٹارٹ کو، من چمان چی گروے چون من گو، من وتی دل ءَ دکھ دیاں۔ مطلب تکلیف دیاں۔ من تکلیف دیاں، پاسٹا رواں، پاسٹاں چک انچیں چیزے کشاں جو من انچو تکلیف بداں کہ من چماں چی ارس اور کنٹینیو باز تکلیف دیگے واسطہ گڑا مزنیں چیزے وتی پاسٹاں چک دیما آرگ لوٹی۔ ڈکشنری چی بھائی، اے ٹیما اے چیز بیتا۔ ہمیں حساب ہے کہ تو چیزا امیجن کنے، ہما تکلیف ہے جو تو گوستگے، آ تکلیف تو امیجن کنے، آسانی سرا ارس کایاں چماں۔ بعض اوقات انچیں مردمے دگہ چیزے سوچی، کوئی چیزے جو نہ بیتا، اگر آئی ءَ چہ آئی ءَ ترس کہ آ چیز بہ بی، گڑا آئی ءِ زندگی چے بی۔ یا چیزا سوچی، ارس ہما ٹیم ءَ در کاینت۔ اچھا، بعض اوقات انچو، اچھا، ما ڈرامہ انڈسٹری توکا چیئے کہ ترا ٹائم ملی، صحیح ہے؟ اگر تو نیچرل گروگ لوٹے بھی ترا ٹائم ٹائم لگی۔ اگر من نیچرل گروگ لوٹاں، گڑا من تو باقاعدہ جست کناں کہ من چکر دیر گروگ آیاں۔ پتہ نہیں نا کہ بھائی، جو کریکٹر ہی، آ چکر دیر پہلا گروگ اسٹارٹ کر۔ من اگر گوشگ بھی زی شپیاں چی تو گروگ ہے، گڑا من گوشاں من 15 منٹ بدے۔ 15 منٹ تو گرواں، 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 چم کمو گوار با، کمو ہما ٹیم گاریاں۔ اچھا، ایشان چی ابھی ٹائم لوٹی، اگر تئی کرا آپشن ہستی تو گلیسرین یوز کت کنے۔ تئی کرا آپشن ہستی تو دگہ چیز یوز کت کنے۔ مطلب تئی کرا چیز ہستاں۔ ٹولز ہستاں وتی چمانا ارس دئیگے واسطہ، لیکن تھیٹر ءِ توکا اے سہولت نیستی بابا۔ تھیٹر ءِ توکا جب تو یک کریکٹر بالکل آئی ءِ توکا گار بئے نا، جب تو آئی ءَ ایگزیکیوٹ کنگا بئے، ہما ٹائما تو ترا ہرچ پیم گریوگ کئے مگشاں۔ ہے نا؟ ہاں، ہرچ پیم گریوگ کئے۔ شانا وا گریوائنتا چکا رندی۔ ہاں۔ یک رندی منی چی بھی منا بچک بنیننت، تو تھیٹر کو تو بچک ہی ہے نا، ہما ٹائم منی مد بھی کسان ہے، تو ما کوٹ موٹ بھر کو تو پشتا چی آواز دے نا کہ گیٹا پچ کنے۔ جب میں اسٹیج سر کایاں، منا بازیں مردماں گو کہ تو بیک اسٹیج بیتگے، مارا یقین نہ بیتگ کہ جنکی ہے تو۔ تو اتکے متی مد دیتگ، تی دیم دیتگ، نہیں گوشت کہ اڑے جنکی۔ انچو ترا ما بنینگ کپی۔ یک کریکٹر۔ اچھا، گلی چاروکا، اشانا دیما آرگے مقصد صرف مئے مول و مراد ہمشی کہ اشانی ایکسپیرینس انچی، مئے جو یوتھ جو چارگئی یا شمئے جو مات پتاں، آ بیدے کہ وتی چکانا انچی راہ پیش بدارا۔ اے استے ما اشانا کاری شمئے دیما یک ایگزامپل، یک مثال آں۔ مثال آں بچا کہ اسٹوڈنٹ آں، لیکن سوشل ایکٹیوسٹ آں ہم، سوشلی، مطلب، ما کسانی انچی مئے مات پتا چی سکائینتا چاگردے کمک کنگ، چاگردے مدد کنگ۔ من اسکول ءَ روگا بیتگاں، من ءَ یاد یک پیری کماشی نشتہ بیتا تو منی پتا جو استی یک چاہ والے بیتا نے، چاہ والے بیتا تو منی پتا چاہ والے گوشتا، جب منی جنک ہے۔ اچھا، منی پتا ڈبل روٹی منا گتا رہتا، منی دستا رہتا اور چاہ دستا رہتا کہ پدا دیر اوشتاتا، منا گوشتا کہ برا کماشا را بدے۔ تو من شتگاں کماشا، کسان بیتگاں، من انگت کہ یادی، من شتگاں کماشا را وتی دستاں گوں اے چیز داتا۔ پدا ما اتکا گراؤنڈ ءَ کسانی کسانی گلڑ نہ بیتا، کچکانی چکاں۔ تو منی پتا بسکٹ داتا منی دستا، نند مالک شو وارین۔ تو یک خوفے نہ بیتا، بلے واقعی ما وتی دستاں گوں وارتا، وت بھی وارتا۔ نیم آیانا وارتا، نیم وت بیتا، کسان بیتگیں۔ پدا انچو بیتا کہ منی پتا لوگے توکا، جب ایج مزن بیان بیت، تو لوگے توکا جو گونی والے آں، اے باقاعدہ منی پتا آورتگاں، باقاعدہ منا گوشت کہ برو ایشانی واسطہ ناشتہ بنائیں۔ تو ایک ٹریننگ بیتا کسانی انچی۔ تو انی چونی دل توکا ایک عجیب رحمے، چمے توکا عجیب ایک پردہ کہ مطلب اگر کہ گندم ما محسوس کنی۔ تو اے یک شری چیزے کہ اے ٹرین بہ گئے وتی چاگردے واسطہ۔ اے جب مزن باں، اے جب وتی، ظاہر بری، اے جب مات پت باں، اے جب یک جنریشن چلائنگا لگاں، گڑا ایشانی دست توکا یک انچی طاقتے بھی کہ یکی تو چاگرد ایشانا زاں، دومی ایشانی چک ایشانی نقش و قدماں شری پازیٹیوٹی، مطلب یک شری مثبت راہ ایشانی چک رواں۔ تو اے ما صرف اسٹوڈنٹ جو کاری یک مثال آں شمے دیما کہ چون ما وتی چکا را چوش جوڑ کت کنی نہ کنی، یا ما وتی چکاں دگہ دگہ فیلڈا ہمگرنچ کت بکنی یا مکنی۔ اچھا، پدا کئی ایکٹنگ سرا۔ ایکٹنگ سرا۔ آرٹسٹ جو استی، دومی آرٹسٹ انچی باز متاثر بی یا باز تنگ بی۔ مطلب کہ من اگر ایکسپیرینس وتی بگوشاں، اگر دیما یک آرٹسٹ نہ بی، تو دومی جو آرٹسٹ یا تو بالکل کپی، آئی کاری کپی، دیما مردم ابرئی نہیں۔ کدی تئی گما چو بیتا؟ من یک چیزے بچارے گڑا من زیادہ سینئر آں نا، بلے بس نا ما سیریس نہ باں، ما مستی موڈے چی موڈے، بلے ایشاں چی باز سکتا نا کہ وتی کارا چون ٹائم دیگ بیت، کارے ٹائما چون سیریس بیگ بی، چون کنگی بی، گڑا اے چیز من ایشاں چی سکتا۔ بلے مچے سینئر، بلے من سکتا ہم۔ سینئر جونیئر ہچ نہ بی، ہچ نہ بی، آ سینئر ہمے کہ تی سینئر ترا ٹرین بکن۔ ٹرین بکن۔ گڑا تی سینئر ہی۔ لیکن کارے تو کوئی یکی دیما اتکا کہ پشتا اتکا، اوکے۔ اوکے، اچھا جی۔ اچھا زید، تئی دیما کدی چوشی مردم اتکا؟ یا تو کدی محسوس کتا کہ بھائی منی ایکٹنگ کمو لوئی ایشی انچی؟ ما باز اوقات ما انچی چیز محسوس کتگاں کہ دیما کوئی شرے ایکٹرے اوشتاتا، تو آئی دیما چو ایکٹ کنے نبی، اول تو تیونا ایکٹ ہی نبی۔ نا، ما اوشتاں، ما ایکٹ کنگا لگاں، کوئی مسئلہ بی۔ نروس گڑا بے۔ آؤ، نروس بے۔ اچ دیما چے کہ تو چوش نہ سر ترا ما دیستا ایکٹنگ کنا۔ او سر دیما تو اوشتاتگے کجا چے ایکٹنگ بکنا؟ تی وتی مردم تی دیما نشت گوشے، ایشی پاد کئے دا چے بر، مشی دیما نہ کنا۔ مشی دیما نہ کنا۔ مشی دیما ہی نہ کنا۔ ما باقاعدہ ما گوشتا شو پادا بر، متی دیما نہ کنا۔ انیگا لاسٹ ٹائم ہمیں چیز بیت۔ اچھا، ٹریننگ یا برا کنگے، جب شما ریہرسل کنی۔ آ ٹائم مطلب، او ظاہر بری، جب ریہرسل کنی تو آ ٹائم یک انچے مردم نون چہرہ نشتا ترا نبی۔ لیکن اسٹیج سر تو ظاہر ہے بری نا، تو محفل کیا بات کہ تو وہی پادا برو۔ کاکا چک، ماسی چک، تو پادا برو، من ٹیم ایکٹنگ کت نہ کناں۔ ہما ٹیم میں اگنور کنے۔ اسٹیج ٹیم اے وقت نا، اسٹیج چ 5 منٹ پہلا ما اکثر جو منی گونا تھیٹر پرفارم کنگا بیا، ما نا یک سائیڈ براں، اکثر ما نا یک چیزے ضرور گوشاں، مکشاں، بھائی، ہر چیزے ہمیشہ بروئے، نی ما کسے ءَ ہچ نہ گوشاں۔ نی ہچ نی، جنگ چڑھتا نی بروئے نی بروئے، نی بروئے، میڑے ہمیکا جت کنے بجنے۔ صحیح؟ ایشاں منا آج تک ایشانا یعنی شے نہ کتا۔ ایشاں اکثر شتگاں نا، ایشانا پورا پبلک گڑا چست کتا۔ اچھا زید، تو فلم میکرے بھی؟ ہاں۔ شری۔ ای مطلب نی ما چی چی نام بگراں، ما تو ایک ملٹی ٹیلنٹڈ ہے بابا۔ فلم میکنگ تو باز مزنیں ابری، مطلب کیمرہ، یک اگر ڈائریکشن، فلم میکنگ مطلب ڈائریکٹر بنا۔ ڈائریکٹر جو ہستی، ما گوشاں نا، شپ پہ جو کیپٹن بھی یا ڈائریکٹر بھی، تو فلم میکنگ اول تو اتکے چون، اگر اتکے گڑا ای ترا شعور کیا دا کہ چون ڈائریکشن چون کنگ بھی؟ اے جو شعور ہے نا، اے منا شعور ہی داتا۔ اچھا، اے نام بھی شعور ہے؟ نام بھی شعور ہے۔ شعور۔ مستریں براسے بھی نا۔ آئی، ما اول تو جب ما فرسٹ ٹائم اشکے کہ فلم میکنگ کے کورس بگے، ما فلم میکر ہی نہیں آنگا ہمیں ورکشاپ ہے۔ ہاؤ، فلم میکنگ ایک ورکشاپ بگے۔ آئی بعد ما وتی وتی فلم پروڈیوس کت۔ اچھا، جو پروجیکٹ شمارا دینتی، آ پروجیکٹ تو جوڑ کتگا۔ اچھا، ایشی علاوہ اسکرپٹ تو وت لکھتا؟ ہاؤ، اسکرپٹ ما وت لکھتا بیتا، آئی ڈائریکشنز من کتا بیتگا۔ اچھا، زید، شمے اسکرپٹانی توکا زیادہ تر شما چی چیز فوکس کنی؟ صرف فلم میکنگ یا برانی ما، مطلب شمے سوشلی جو شمے این جی او ہوئی، یا شمارا جو یکی اسٹریٹ تھیٹر، ایشی بابت پہلا مارا بگو، اسٹریٹ تھیٹر جو شما اسٹریٹ تھیٹر کدی فمبل بہ گیا جی؟ اول تو مئی جو استے مین فوکس اسکرپٹ ہے توکا یکی چیز بھی کہ مئی چینا چہ کسے دل آزاری مہ بی، اور دومی ما وتی میسج ءَ ایزیلی کنوے کت بکنیں۔ بیسکلی شما چاگرداں چہ کوئی پرابلم کشتا۔ ہاں، بالکل، جو مئی معاشرہ توکا چلگے، ما ہما چیزیں گپا کنیں۔ نی مئی کرا مسئلہ آپ ہے۔ آپ ءِ مسئلہ چلگے، لائٹ مئی کرا 24 گھنٹہ، صحیح؟ ما لائٹ ءِ و ابرا نہ کناں نا، گڑا ما پدا آئی ءِ حالانکہ دوئیں مسئلہ ہستا۔ من شمارے خبرے گوشاں، مئے میتگا نیوز والا اتکا، وش والا اتکا، بلکہ نہ وش والا، ینگا تک ایشانا بھی یاد ہے۔ تو آیاں گو بھئی وتی مسئلہ ءَ بگوشے۔ مطلب کوئی بھی ما کوریج کنگا اتکے، من بھی ہمے ٹیم وشا کار ہے، تا من دیما نشتا، تو سجی ماسی ماسی جمع بیتا، کو مالکا جمع کنے، من گو جمع بیتا، شما میتگے پرابلم ءَ بگوشے، جو تو شمارا پرابلم ہے، پرابلم نیست ہے، چے بکنے؟ تو یک جنینے نے گوشت کہ آپ نیست، آئی ڈائریکٹ آپ سجی نہیں، آپ سر ابرے پشتا کسی ٹانکی رچ گئی۔ کسی ٹانکی رچ گئی، جو ما کندتا ہوں، بیچار، اے بھی پرابلم نہیں، کدی کدی انچو بھی بھی کہ کوئی مسئلہ نہیں بھی وہ مسئلہ بنائے نہیں۔ مسئلہ بنائے نہیں، او حقیقت گپ پہ۔ انچو یک ریسنٹ مئی بھی نیمگا ہمیں مسئلہ تھا۔ صحیح، منی اماں گوشگے آپ نہیں، صحیح؟ آپ نے، آپ نے دو مردم دگہ اتکگا جمع یا گلی ءِ توکا اشا گپے آں کہ آپ نے چے بکنے، لین رواں جنریٹر سرا، چلو کم و باز آپ کے ما پر کنے، ورگ ءِ واسطہ ما پر اش کنے۔ نی ہمے دوران کشے لوگ والا ٹانکی ءَ چے آپ رچگئی نی۔ اچھا۔ نی گڑا منی بلک ماشاءاللہ کمک ادرت کو چی ادا ورگ ءِ آپ نیست، شما آپانا ضائع کنگے۔ تماشا کتگے شنچو خراب۔ اچھا، ہمیں دوران نیوز والا بھی اتکگ اتاں۔ کہ پورے پاکستان تو گولی چاروکاں یا برے یاد بکنے تاں، پورے پاکستان توکا ای مسئلہ استی کہ آپ قلت پیدا کی اور استی، خاص کر کراچی شہر توکا بعض علاقہ توکا آپ نیستی، بلے بعض علاقہ جو پرانے علاقہ ہیں، جو پہلا چہ بنتگی علاقہ ہیں، آئین توکا الحمدللہ انگا تک آپ آئے گی، لیکن آ انچو آپانا ضائع کنگا یا شما کوشست بکنے کہ آپانا ضائع مکن۔ ما وتی لوگاں اے میک شور کناں، نلے پچ بی، من وت بند کنانے، ٹانکی اگر پر بیگی، چارہ کدی پر بیگی، اے من ٹینشن بی کہ آپ ضائع مہ بی، پرچا کہ من دیتا کہ اگر آپ نہ بی، ما چکا ٹینشن زیرے، ما یک یک قطرہ آپ محتاج بی۔ محتاج بی۔ شما کدی اے چوشی اویئرنس دیما آورتا کہ بھئی سیف واٹر؟ ہی چیز ما درست اولی سرا ما وتی ہی جو استے وتی ایریا توکا اسٹارٹ کو۔ آ بھی آئی گنا منا، آئی توکا منا منی والد صاحب ہی ساتھ دا۔ نا، منی والد صاحب منی گنا مردم اور جو مردم وغیرہ جمع کتگا، جو علاقہ ءِ اسٹیک ہولڈرز آں، ذمہ دار آں، آیانی جمع کتاں، ما آیانا گوشت کہ بچار چہ چہ مسئلہ استے، پورا اولی سرا مئی گرا پورا ہر جاگہ استے اے مسئلہ۔ گڑا ما درو نشتے اے سرا ما ہبر کتے اور ما یک چیزے ضرور چے کتے کہ کوئی بھی لوگا اگر ٹانکی ءِ آپ ضائع کو کسے آ، ما اے سرا فائن جنے۔ ایسا فائن جنے؟ آؤ۔ کہ آپ شما ضائع کتا، شمارا اے چیز پر کنگی، اے پیسہ جو علاقہ ءِ ذمہ دار آئیے کرا، تاکہ جب مئی کرا آپ نہ بی، آپ ءِ ٹینکر ایزیلی بے۔ ایزیلی بے۔ اچھا، کہ ما بچاہیں، اگر ما سجے علاقہ ءِ مردمیں، خاص کر من، اگر ما ہمارشی ٹاپک ءَ ما گپ کنگ ءَ اتیں، اگر ما زانیں کہ مئے مات پت مئے اے خواہش ءَ پورا نہ کناں، مطلب گورنمنٹ چی، من مئے باس ہمے گو، گورنمنٹ یک مات پتی، مات پت انگو جو استی ما امید کنی کہ مئے ہرچ کاری مئے مات پت شر کناں، لیکن یک چکی زان کہ منی مات پت یک حیثیت نہیں ہے، منی مات پت کمو کیئرلیس آں، تو آ چک چکا وتی رائے کشی۔ وت جاب کاں، وت کمائنی، وت وتی زندگی سہولیت پورا کاں۔ من لیاری توکا بھی دیتا اے چیز اور من وتی میتگا بھی دیتا۔ من اکثر بلوچانی میتگا دیتا۔ پیسرا انچو بیتا کہ یک گٹرے بھی بند بیتا، یک پرابلم بیتا، سجی میتگ والے باقاعدہ یک اماؤنٹ جمع کتا، آئی را جوڑ کت کے۔ مرچاں چی بیگیں کہ بھئی تو مچھرے گما، مکسکانی گما، کیڑا مکوڑانی گما، بلے چوک بیماراں، بلے صفائی نہ کنے چیا کہ گورنمنٹ کاری۔ پدا ما ویڈیو جوڑ کن گئی۔ ما چیا ہمگرنچ نہ بی، اے چیزے توکا دیما نیایت کہ چلو گورنمنٹ نہ کنگی، مئے تو گلی ہے نا، مئے تو میتگے بچی نا، مئے تو لوگانی دپے، مئے چکانی خطرہ ہے، جان خطرہ ہے توکے، ما آیا نا مل جل کے صاف بکنی۔ اے چیز ما چیا نہ سوچی؟ اے ہما گپ پدا اتک نا، ہما ایکسپٹنس ءِ سرا نا۔ یکے تو ہما مسئلہ، اور دومی درست چہ مزنیں مسئلہ مئی میتگ ءِ یا مئی مردمان ءِ اشیں کہ من چیا بکناں، آئی چیا نہ کنگ ءَ۔ ایز اے یوتھ، تو یک یوتھ یے شما دوئیں۔ شما کدی کوشست کتا کہ وتی مسترینان اے چیز سرپد کنگ یا وتی کسترینانی دماغ ءَ اے چیز مان کنگ کہ بھائی فیوچر مئے دست ءَ، مستقبل مئے دست ءَ، گڑا ما کمو جتائی ماحولی جوڑ کنگ۔ منی نا، منی اماں ءِ دل آزاری اکثر ہمے گپ ءِ سرا بی کہ ما آئی ءَ گوشاں، ما گوشاں تو دگرانا چیا گوشے؟ تو بکا، ہمو تو شروعات بکا، تئی پشتا چار کس دگے کے کنتے۔ بالکل۔ تو جب تک نہ کنے تو دگرے ابھی مگو ترا حق نیستے۔ آپا اے چیز بیت نا، منی بلوکی استا ایران ءَ چہ نا، ایران تو بزانے آپ ءَ چہ نا ٹینکر لوٹانا نا، گڑا ادا اتکگ آئی نل چالو کتا یل داتگ، وتی کارا کنگا، مگو تو نلا بند کن۔ شی نلا چیا بند کن، شمے کرا و آپ مچے، او مئے کرا آپ مچے، بلے آ سندھ یک علاقہ، اودا و آپ ہچ نیست، دگہ کسانی کسانی علاقہ استاں، اودا و آپ نیست، مشتا شی ہبرا چہ مات نہ تو چارگ۔ تئی دپ دارگ نہ، دپ دارگ ءِ ہبر نے، چیزے غلط ہے کہ آپ ضائع بیگ ءِ، چیزے ہبر کرنے۔ اور مئے چیزے کو مئے کرا اویئرنس نیست مئے مردمان توکا نا، اویئرنس نے بس۔ اچھا، اے من تئی ہبرا کٹ کنے، پیسرا بیتا، ما جب کسان بیتگی، ما دیتا کہ اگر ماحول توکا یک چیزے خرابی بیتا، سجے مل جل کے سجے کم مستر جو ہستی آ دیما اتکگاں، اور خراب گورنمنٹ ما کدی اش نہ کتا، نی ما اش کنگا یاں۔ مطلب ما بھی یک ظاہری بری ما پہلا اسکول بیتگی، کالج بیتگی، ما اش نہ کتا کہ شکایت گورنمنٹ اڈ کنائینی۔ ما ہمے دیتا گورنمنٹ ءَ بھی اگر سویپر کائے گی، جمع دار کائے گی، گڑا آئی ءَ را بھی پیسہ دیگ بیگ ءَ، پرائیویٹ کاری۔ تو گورنمنٹ ءَ ما ہچ نی، ما گورنمنٹ اے کنائینی، گورنمنٹ مارا لوگاں چی جس کا ڈنا وال، گورنمنٹ مارا لوگاں چی، اے نی ماحول پیداک بیگ ءَ۔ اور اے منی خیال ءَ مرچی نوجوانی بچکاں زیادہ کتا، اے نوجوانی جنکاں زیادہ کتا۔ ہاں، اے چیز کافی حد تک درست ہے بھی کہ گورنمنٹ ءِ کار ہے، بلے گورنمنٹ ءِ گونا گونا اے مئے بھی کار ہے۔ مئے بھی کار ہے۔ جبکہ ما زانے یک چیزے نہ بے گئی۔ مگشا وتی چکاں سیف بکنی، ماحول ءَ را صاف۔ شما ہمے چیزا بھی من کہ میسج شما باز دیتا جو تھیٹر ویٹر ماحول صاف کنگے نا، جو کہ باز شری ابری۔ ما زیری نا درو ابرا گورنمنٹ ءِ سرا دیں، وتی ذمہ داری نہ چارے کہ مئے علاقے پہلا مئے ذمہ داری چی ہے، ما چی چیزاں سر انجام بدے۔ ما پہلا درو چیزاں زیری گورنمنٹ ءِ سرا دے کہ اے وہ گورنمنٹ ءِ کار ہے، گلی وہ گورنمنٹ ءِ صاف کنگی۔ چلو تو پہلا وتی بکا، تئی گلی نا، تو وت پہلا صاف ہی بکا۔ اچھا، شما کدی نہ سوچے کہ شما سجیں گروپ جو سے مل جل کے یک انچی کمیونٹی، یک انچی ادارے جوڑ بکنتا کہ اودا ہرو برو میتگ ءَ را یک کسانی فیسی دئیگی اور ادارہ کسی میتی یا کسی سیرے، کسی آروسی، کسی صفائی، آئی توکا دیما بیتے۔ انچیں ادارہ استا باز آں، آئینے گونا ما کاریں بھی اور انچیں ادارہ مئی وتی بھی استے، آئی توکا لائبہ آفیشلی کاریں از ملیاری ناما چے۔ بلے یک گپے ادا ما اے جوڑے نا کہ اکثر ہما ماحول ءِ جو مردم آں، ہمایان ءِ جند ہی آ چیزا تسلیم نہ کننتے۔ ہمایان ءِ واسطہ جو مردم کاریں، ہما مردمان ہما معاشرہ تسلیم نہ کنتے۔ واقعی، ہما ہبرے تسلیم کنگ، قبول کنگ۔ آ مردم جو ہستی نا ڈائریکٹ تنقیدی نظراں گوں چاری کہ ما چیا زر بدی، حالانکہ اکر زر دئیگے بھی نہیں بھائی، کمو زر دئیگی شمارا، بلے ہمیشہ کہ ما چیا بدی، چندہ ما چیا بدی، چیا چندہ لوٹ گئے۔ پدا ما چارے کہ وتی مفاد ءَ کشاں، ما نہ چارے کہ آ کار بھی کنگ ءَ میتگے توکا، پدا ما چارے وتی مفاد ءَ کشگ ءَ۔ اور چوش باز ماحول خرابی میں زیادہ تر۔ یک انچی کسانوکی قصہ ہی استے، کمو فنی ہے، ظاہراً کمو فنی ہے۔ منی یک سنگتے آ، نام ہی نہ گراں، آئی علاقہ ہے کہ ہمیں دوران نہیں، گورنمنٹ ءَ جو استے گلی گلی آنا ڈبہ ایر کنائینتا کچرا ہے۔ گورنمنٹ ءَ وتی انیشیٹ زو، گورنمنٹ ءَ انیشیٹو زو کہ بھائی ما کنگے آں، شما منی ہیلپ بکنے۔ گڑا کیا مئی فرض نہیں کہ ما کچرے ہما ڈبہ ءِ توکا ما بکنے۔ ما ان انگا ہما کشے گلی کچرا پرے ہمودا مانش کنے۔ صحیح؟ نی جب اے ٹانکی ایر بیتا، مردمانا اے ٹانکی زرتگا وتی چتے آپے ٹینکی کتگا۔ ہاں، بس۔ اشاں یکے اے دومی جب ما کچرا ما کنگا بیتگیں، صحیح، مارا گشی ادا دورے مدے، اے مئیگے، ڈبہ مئیگے، برو کشے گلی ءَ دورے دے۔ گلی ءَ چیے دورے بدیاں؟ وہ ڈبہ ایر کتا، گورنمنٹ ءَ ایر کتا، ما گلی ءَ چیے بہ برا کچرا دور بدیاں؟ مطلب، اے یک اے ہبرے سے جان بیتا، اے ڈبہ مئیگے، ایشی کو تو کچرا اے تو انگت اے مئے جنینانی خوبصورتی بابا۔ اے جیسے نا مئے، مطلب، سکینہ ءَ، سمینہ ءِ لوگ ءِ دپا چیا کچڑا ایر کتگ؟ سمینہ وتی سکینہ ءِ لوگ ءِ دپا کچڑا ایر کتگ۔ آ روپیت ءَ ہمودا ءَ با۔ اے کسانی ءَ چہ، اے چیز ما باز دیستا۔ اے چیز باز ہستے اور اے چیز تقریباً مئے ایوکا بلوچان توکا نیستی، اے دنیا، اے پاکستان ءِ ہر کونے توکا ملی پت چیا کچرا جو استی نا ریچگ ءِ جگہ نیستی، چی بکنی؟ کچرا ریچگ ءِ یکے جگہ نہیں، یکے جگہ کسی اگر لوگ ءِ دپے گو لوگ ءِ دپ والا ظاہری بری زمانہ پچ کن کہ اے بھائی من، ادا من وتی پرسنل کچرا ریچاں۔ تو ہمے منی وتی کچرا تو مری وتی لوگ ءِ دپا صاف مکن۔ ہاں، حقیقت ہے۔ اے چیز واحد انچیں چیزے نا، اگر ایشی سرا ما شما کم و باز بھی اگر کار بکنے نا، مئے جو استے، مئے میتگ، وتی میتگ ءِ گپا کنیں کہ مئے میتگ باز صاف بیتے۔ باز یعنی یک خوبصورت یک خوشبوئے اتککاں میتگا چہ، یک خوشبوئے بھی کہ چہ جب یک چیزے باز صاف بھی، صاف بھی، صاف بھی، اکثر ما وتی لوگانا گندے، منی لوگا اماں، منی اماں منی لوگے صفائی کا، منی اماں جب صاف ہی کا، آ کمو سوچکی ءِ بوئی بھی داں۔ نا، پدا انچیں خوشبوئے کیتے جب ما لوگا نندا منا مزہ دا۔ دماغ ریلیکس بھی۔ یک تسکینی ملی تئی دماغ ءَ را اور صفائی نصف ایمان، ہمیں ابرا گوشن تو جب صافی جگہ نندے، تئی دماغ بھی صاف ستھرا بھی۔ ما دیتا نا، ما جو صاف ستھرے ماحول ءَ نشتگاں، یعنی لباس بھی صاف ستھرے، یعنی سوچ بھی صاف ستھرے۔ اچھا، ما اگر بچاری انچو کہ شما گپ کو کہ بھئی ما چوش کنگی، چوش کنگی، فلان کنگی، انچو کدی سوچتا کہ چلو ما کسانی چکی، ما ظاہری بھی مردم مارا اویئر بھی کنگی، جاڑو و بزیر میتگ وت برو پہ تاکہ دومی مردم بگندا بھئی ہمے جو فلمی بھی اتکگا منا بھائی والا، کہ میتگ والا بگنداں کہ بھائی ما بھی تو صفائی کنگی نا، شما بھی بیاتے، شرمندگی ابر نہیں۔ آپا اے ابر ما چی کنیں، جب ما وتی نوک نوک آرگنائزیشن شروع کتے ازمے لیاری نا، گڑا ما پورا یہ صاف صفائی کتے، ما جال روپتے۔ شروعات ما وتی ٹیم ءِ مردماں، دوست ءِ مردماں چہ کتے۔ رندا آستے آستے مئے پورے علاقہ ءِ مردم مئے گوما اتکاں۔ انی مئے کیمپین چلت کمے کنیکٹنگ کمیونٹیز والا۔ مارا ہم وتی گلی ءَ رنگ کنگ ءَ اتیں۔ پہلے ہم وتی ٹیم ءِ مردم اتیں، رندا ہم چارتا گلی ءِ چک مئے کرا پیداک۔ ماشاءاللہ، گلی ءِ مردم مئے کرا پیداک، مردین پیداک مئے یک جو لج، یک جو یک روکی مئے دل ءِ توکا، آ روک ختم بی۔ کہ بھائی اے کنگے تو اشی مطلب اشی توکا شرمندگی گپ نہیں۔ گولی شہرو ضروری وتی ماحول ءَ را وت صاف کنو، کسانی کسانی چک شمے دیما آرگے، ہمے یک اسٹوڈنٹ جو شمے دیما کرا، ہمے یک کوشش تھی کہ اے مئے یوتھ ایں، وتی آیوکی نسل ءَ را انچو جوڑ بکنے کہ آ وتی آیوکی نسل ءِ واسطہ فائدہ مند بی۔ ادا زیرے کسانی بریک ایں، پدا شمے دیما ساڑی بی مئے گوم بیتنا۔ وش اتکے گلی چاروکا بریکاں چہ ساری انچو کہ ما گپ ءَ اتیں، مئے ماحول ءِ بارے ءَ، مئے چاگرد ءِ بارو ءَ، خاص کر ہما مردمانی بارے ءَ جو وتی ماحول ءَ وت صاف کنگ ءِ کوشش نہ کناں، بلے ہر چیزے، مطلب ہر چیزے یا گوشاں کہ گورنمنٹ یا ڈنی مردم بیایاں مئے کمک بکناں، بلے وتی گوشی وتی کمک وت کنگ ءِ یک باز بلے فائدہ ہمشی کہ مردم کامیاب ضرور بی۔ وتی کمک ءِ توکا کامیابی المی۔ اچھا، ما پدا روی، اچھا، تو تئی سبجیکٹ چی ویسے نائنتھ ءَ؟ منی بس سائنس وانگ ءَ۔ تو سائنس وانگ ءَ دیما ڈاکٹر جوڑ بے؟ نا، منی، مئے اسکول ءِ توکا آپشن نیست، میرا سائنس ءَ، بلے منی انٹرسٹ آرٹس ءِ توکا ءَ۔ ما جب، مطلب، انٹر کنگ ءَ بے، ما آرٹس زیرا۔ ٹھیک ہے، اچھا، آرٹس ایک مزنی فیلڈ ہے۔ آرٹس ءِ توکا فیشن ڈیزائننگ استے، فائن آرٹ استے، اور انچیں جو اور آرٹس ایک انچی فیلڈ ہے کہ یہ فیلڈ توکا، مطلب بزنس بازی۔ آرٹ فیلڈ توکا۔ انگت ہم وت بھی نہ سوچتا کہ انہیں دیما کنگی تھی، بس فی الحال سائنس سے وہی چلے۔ فیوچر تھی، مطلب چی پلاننگ نیست تھی؟ آپ ہم سوچتا کہ یا آرمی ہے تو کرا، منی باز خواہش ہے کہ آرمی میں بنا۔ یا اگر آپ بھی اتنا کو گڑا تھی ہمیں پروفیشن ہی زیرا دیما برا ٹرینر ہی چی ہے۔ سوشل ایکٹیوسٹ چی کنا۔ یا بلکہ دیگہ چیز دے۔ اچھا، تو چی سوچ کتا کہ تو دیما مشکل ہے؟ ما انیگا زیادہ وقت نہ بے گئے کہ منا خبر کپتا کہ منا چے کنگی ہے۔ منا آرٹس ءِ توکا منا میڈیا، فلم اینڈ ٹی وی وانگی ہے۔ میڈیا کمیونیکیشن چی گوشنتے؟ شک نامی بھی استی نا؟ منا ویژول ماس کمیونیکیشن۔ نا، ماس کمیونیکیشن اب فلی میڈیا ءِ توکا کہتے نا۔ منا وانگی media science, film and T V نا۔ چاہے آ فلم بھی بھی، یا ٹی وی بھی بھی، یا پھر آ الیکٹرانک میڈیا بھی بھی، مئی آ درو چیز آئی ءِ توکا کائنتے، یعنی ویژول آرٹس ءِ توکا کائنتے درو۔ مطلب تو بیسیکلی تو ہمیں ہی فیلڈ ءَ کنٹینیو کرنا لوٹ گئے جو تو انی تی استی۔ استی۔ میڈیا یا شوبز جو گوشنتی، آ مارکیٹ ءِ توکا تو دیمے فیوچر پلاننگ کتا۔ بالکل۔ بلے تو ایشی واسطہ قدم چست کتا کہ بھئی نی اسٹارٹ کنگی منو تی ٹریننگ؟ من ہمشی نوکی سوچتا کہ ہمیں سال ہی زورا۔ ہمیں من انگا تک ڈپلوما ءِ رند جو چیز ما کتا، ہمیکا وقت ما گوازینتا، منا اکثر مردم گوشنتے کہ تو وتی وقت ضائع کتا۔ بلے منا نوکی خبر ہے کہ ما وتی وقت ضائع نہ کتا، ما اکا ٹائم ءِ توکا وتا پالش کتا کہ من چی ہاں۔ اور وانگ چہ کجام ہم سبجیکٹ بھی، وانگ تر واقعی یک پالش کاں، یک من گونا وانگ یک شعور داں۔ اور وانگ تر دیمے راہ پیش داری۔ ایشی چہ ابھی اللہ پاک جب اولاد را، مطلب یک انسانی ودی کاں، اللہ پاک جب انسانی پیدا کا دنیا توکا، آ انسانی توکا یک فن ضرور مان کاں۔ اور آ فن آئی دیم روی واسطہ المی ایں، پرچہ کہ ہما فن توکا کامیاب ضرور بیت کاں۔ بلے ما چے کنیں وتی چکانی فن نہ کدی، اگر مئے چک آرٹسٹ یا ڈاکٹر جوڑ کنیں، ڈاکٹر یا انجینئر جوڑ کنیں، انجینئر یا آرٹسٹ جوڑ کنیں، ما چے کنیں وتی چکے فن نہ شواز نہ کنی کہ اللہ پاک ءَ ایشی توکا قدرتی چے فن مان کتا۔ انچو کہ ایشی ءَ گو کہ من انجینئر ونتا، لیکن منی توکا ایک آرٹسٹ موجود ہے اور ہمیں فیلڈ ءَ دیما۔ اور یقین کنے گلی چاروکاں، ہما شما اگا چکے فن ءَ شواز کنے اور فن ءِ مطابق آئی ءِ تعلیم ءَ کنے، یقین کنے آ چک الما سوب مند بی۔ بعضی جنکاں جو آرٹ فیلڈ ءِ توکا، منی گٹ خراب ہے، فیشن ڈیزائننگ ءِ توکا روگ لوٹاں، انچو کہ منی برازت کی آئی ءِ مات پتا باز زبردستی کو، بھئی تو سائنس وانے تو ڈاکٹر بنے، تو سائنس وانے تو۔ یک روچے ات منی کرا، من گوشی مالکہ دی من ڈاکٹر بنگ نہ لوٹاں، من ایک آرٹسٹ ہی ہاں، من آرٹ وانگ لوٹاں۔ تو من آئی پتر باقاعدہ ریکویسٹ کو کہ بھئی شما وت ڈاکٹر جوڑ نہ بیتے، شما چکے سا چیا پریشر کنگے کہ شما چی نہ بیتا، آ بی بی، آ یک آرٹسٹ ہے، شما چک یک آرٹسٹ ہے، آئی را پجا بیارتا۔ اچھا، الحمدللہ منی براتا منی ابر زو، چکے سرا پریشر کم کتی، گوشی ہرچی وانے وانانی یونیورسٹی ءَ ماشاءاللہ سے آ فیشن ڈیزائننگ ءِ، باقاعدہ فیشن ڈیزائننگ ءِ فیلڈ ءَ وانگئی اور چکے آئی اسکیچنگ ءِ شوق ہے اور آئی تو سجی چیز موجود ہیں۔ تو بچا اور انی آ ریلیکس سی۔ پیسر جو ایک ٹینشن انچی وانگ بیتان یا بالکل وتی فیلڈ توکا ریلیکس سی۔ ہما گپ نا، اشی تو ایک چیزے کنگ ءِ کوشش کنے نا، ترا اگا یہ توکا مزہ آیا گا لگ گئے، تو آ چیز باز سکون، ہما تھری ایڈیٹ والا گپ پیدا عامر خان ءِ فلم ءَ کہ ہما بکاں جو تو ہستے نا، ہر انسان دومی انسان ءَ چہ الگ ہے، انچو کہ پنچے نکن برابر نہیں، انچو ہر انسان ءِ دماغ برابر نہیں۔ کسے کہ چش سوچی کہ بھائی ما اگر منا انچینے ڈاکٹرز ہاں، آ بھی سوشل ایکٹیوسٹ اچھا، انچینے انچو فری کار کننتے، انچے مردمانے واسطہ مفتا سوشل ورک ہی کننتے۔ استا ڈاکٹر سوشل ایکٹیوسٹ ہاں بھی۔ اور پلس انچے مردمے آرٹسٹ بنگ لوٹی، انچے مردمے انجینئر بنگ لوٹی، انچے نا انجینئرنگ تو سوری، آرٹسٹ صرف یہ نہیں کہ ایکٹنگ آرٹسٹ، آرٹسٹ مطلب آرٹ تو باز بلائیں فیلڈ بلا۔ اے یک دنیا مکشا نا، یک انچے دریائے ایشے تو ہمیکا توکا برو نا، تو ختم بئے، آ ختم نہ بی۔ انچو منا شروعاں چہ شوق بیتا، مطلب من میک اپ، منا بیوٹیشن بہ بنا۔ صحیح ہے، حالانکہ بلے من دم برم۔ من یک چیزے منا پتہ ہی، من یک کارے کت نہ کناں کنٹینیو۔ مطلب اگر من میک اپ بھی شوق ہے، من میک اپ بھی یک یار کنٹینیو کت نہ کناں، بلے ہمشی ایکٹنگ منا پتہ نہ بیتا کہ میں ایکٹر ہاں، لیکن ایکٹنگ جب منی فیلڈ بنے جوڑ بی تو پتہ چلتی بھائی، اے کارا ما آسانی چکا کت کناں، ہوسٹنگ ما آسانی چکا کت کناں، بے شک منی ٹریننگ بیتا، بلے آسانی منی واسطہ۔ تو اے نہ سمجھے کہ تو آرٹ فیلڈ تو کجام چیز تئی باز بلے خواہش ہے کہ میں اے چیزے توکا یک نامی جوڑ بکناں؟ یہ اس کو منی تھیٹر ہے تو منا باز زیادہ انٹرسٹ ہے۔ تھیٹر بس؟ ہاں، من تھیٹر زیادہ، اسکیچنگ وغیرہ چیز کو من چھ نہیں، بس منی ایک تھیٹر ہے۔ کہ تو شریں نام ہے منی بی بی، میں شریں مقام ہے، شریں جاگہ ٹریننگ بھی زیراں، ناپے اچھے یا اودا آرٹس کاؤنسل، کوئی شریں چیزیں ٹریننگ بھی زیراں کہ شریں آرٹسٹ ہے ونگا سے پھر۔ اچھا، آرٹ ہمشی کہ تئی کرا ماشاءاللہ اپورچونیٹی انگا استی۔ جی۔ کہ تو سکھ گئے اور ای ایج تو کا سکھ اسٹارٹ کن گئے تو منی کرا تو کافی سکھی دیم طرف۔ اچھا، اگر میں بچاری کہ ٹریننگ ہے، اگر میں چیزیں جوست کن گئے تو دماغاں چی یکدم چش بھی سوال جوست چو بال کتی۔ ما ایشی میں ہمیں جوست کن گئے تھا نا کہ وانگ ءِ توکا، یعنی کہ اے تو تھیٹر تو تئی شوق ہے، ایکٹنگ تو تئی شوق ہے۔ تو وانگ ءِ توکا بھی ہمیں فیلڈ ءَ کارگ لوٹے؟ وانگ انگا مطلب سوچتا نہ کہ انہیں دیما کنگی چی۔ نائنتھ ءِ جنک، میٹرک کے بعد ایشرا کوئی نہ کوئی فیلڈ وتی واسطہ چوز کنگی، ایشرا انگا سوچتا ہے نا۔ ہمیں سوچا کہ تو کیا کہ ہمیں فیلڈ ہی بکنا یا وتی فیملی ءَ چی جست پرس بکنا کہ منی تو چی کن سوٹ کن یا دگہ چی چی بکنا یا بلکہ وتا ہی منا آئیڈیا بیت کہ منا کنگ چی۔ ترا وترا آئیڈیا بیگ لوٹی کہ ترا کنگ چی۔ اچھا، اکر تو ابر کو ترا بیدی انسان را وترا معلوم بھی کہ آئی را جب تک تو وترا شواز نہ کنے، تب تک تو دنیا را شواز کت نہ کنے۔ اچھا، اسکول ءِ توکا کدی انچو بیتا کہ تو جنکانا باقاعدہ سوچ سرپدی داتا کہ بھائی اے نہیں چوشیں، شما اے غلط کنگا ئے، اے غلط کنگا ئے؟ میں اسکول ءَ شتاں، من وتی گوشتا بیتا کہ من سوشل ایکٹیوسٹ چی، من ٹرینر وغیرہ یا جست کت کہ سوشل ایکٹیوسٹ چی، ٹرینر چی، تو چے کنگا ئے، تو چے کار کنگا ئے؟ گڑا ما باقاعدہ ما درست گوشتگ وتی ٹیچر سمجھینتگاں، ما اسکاؤٹ آں، ما اسکاؤٹ ءَ بھی شتگاں۔ جب ما اسکاؤٹ وتی کت اتکاں، وتی اسکول ءَ جنکاں ٹریننگ داتا۔ جو مشتگ میں اسکاؤٹ ءَ چے چے کتگ، چے چے بیتا، باقاعدہ وتی اسکول ءَ کوئی ٹریننگ داتگاں۔ گڑا منی ہمے چی کہ آؤ دیما ہمشی ءَ کنٹینیو بکناں۔ دیما ہمے فیلڈ ءَ بس۔ اے چی فیلڈ تو مطلب ترا انچو بیتا کہ من ایشاں۔ آؤ، مت ایشی کو زیادہ کمفرٹیبل، منا زیادہ خوشی منا ملیت۔ بس ہمشی تو خوش آں۔ ہر چی بلے پیسہ نہیں، بلے میں خوش آں، ہمے اچھا، تو کیریکٹر ءِ گپا بکنی، پیسہ چیا نیستی، بلائیں فیلڈ مارکیٹ ہی۔ چو نہیں نا، اچھا، من ترے خبرے بگشاں، کامیابی ءِ توکا کفالت الما استی، یاد بدار۔ کوئی بھی چیزی اگر تو کامیاب بیتے، آ چیز ترا ریٹرن ضرور دا۔ ضرور۔ آ ریٹرن آ ترا عزت بھی دا۔ اگر شرے چیز منگشے، شری رایا تو کامیاب، ہر چیز، ہر فیلڈ دور آیا۔ اگر تو شرے میسج توکا کامیاب بیتے، آ ترا شرے ریٹرن دا۔ خرابیں میسج توکا کامیاب بیتے، آ ترا خرابیں ریٹرن دا، بلکہ زیادہ فائدہ دا، لیکن ریٹرن ترا خراب دا۔ تو کامیابی یہ یاد بدارے اور قدم نہ رکگ کامیابی ہے اور کامیابی ریٹرن ضرور ملی۔ من تو ہمیں گوشاں کہ کامیابی ہے ہرزانہ قدرت دان ترا را فیلڈ توکا۔ اچھا، بچا پدا ہمے بیت کہ ما یک سوالے جست کنگ ءَ تو پدا منی دماغاں چی، مطلب یکدم ٹرن بیا نا من، اور من دماغاں چی یک چیزے در کے۔ اچھا، اگر ما بگشیں کہ ظاہر ہے ابری شما یک چیے توکا ئے، ما استاد بھی گپ کو، ما چیزانی بھی گپ کو، شما چے لوٹے کہ شمے جو کدے یوتھ آں، جو لوگ توکا یاں، جو باز کا شمارا گندہ متاثر باں، بلے ماحول وجہ چی آئیگ نہ لوٹاں۔ آئینا شما چون موٹیویٹ کنے، اگر چون میسج اگر دیگ لوٹے، اگر چون شما آئینا چیزے گوشگ لوٹے؟ سیلف موٹیویشن یک باز مزنیں چیزے نا۔ ترا وت وتارا موٹیویٹ کنگ پڑی، ترا دگرے بکاں، آ تو کاں رو، تو پدا آئی ءِ گپ ءِ سرا بیا میا، آئی ءَ آ چیزا چہ ہچو فرق نہ داں۔ صحیح، بلے ترا سیلف کانفیڈنس بیگ لوٹی، سیلف موٹیویشن ترا لوٹی۔ تو جب تک وتی سرا بھروسہ نہ کنے تو ہچ کت نہ کنے۔ بالکل۔ ترا وتی سرا بھروسہ بیگ لوٹی نا۔ انچو کہ یک شینے، یک قصہ استے، ایشی سرا بھی یک قصہ استے، بازے، مطلب چیز بیان روانا۔ ایشی سرا یک قصہ استے کہ یک ما نشتگ اتاں آرگنائزیشنے ءِ توکا، من یک کالے کہ منی فرینڈ استے، گشی، منی برات جستے، منی برات ءَ کمو تو گائیڈ بکن۔ منی برات باز رانگ روگ ءَ، اے ہچ گشی نہ کا، سجے روچ لوگا نشتا، وانگ ءِ شوق شیا نیستے، چین ءِ شوق شیا نیستے۔ آ تئی منی ریکویسٹ کرنا۔ ہاں، منی گونا ریکویسٹ ہے، مگو منی ہبرا کنائیں یا ہو سکتا ہے منی میٹنگ کنائیں۔ من اکشی، ما جستی کنا، آئیا منا کو اکشی منا ملا ہچ کسا۔ چلو مگو کال ہی کنا۔ ما کال ءِ سرا ہبر کو، مگو چی مسئلہ چی ہے نا، مطلب، آئیا جب کھل کے وتی مسئلہ منا گوشتا، مگو تئی یکے، تئی کرا چی ہستے کہ تو یک کارے بکن، تو فلاں فلاں جاگے ءَ برو، اے مردم ءِ گوما مل، اے ترا جستے صحیح گائیڈ کنتے کہ ترا کنگی چی ہے۔ آئی شو ملت، پدا مرچی ما آئی نام خیر نہ گراں، آئی باز یک مطلب، سوشل فیلڈ ءِ توکا یک شریں چینے، آ وانگ ءَ بھی نی، درو چیز کنگ ءَ، مطلب خوش ہے یک حسابے آئی، باز خوش ہے۔ اچھا، ایشی توکا صحبت بھی باز کار کا۔ شما کوشش، اچھا، شما ایز اے یوتھ کوشش کنے کہ شما صحبت شر بی، شما گیدرنگ شر بی، شما فرینڈ سرکل شر بی۔ اخلاق تو سر سے پہلا چیز کہ اخلاق نا، اگر تو کسی میں ملے تو خبر کنے، آ تئی اخلاق ءَ چاری تئی مور بھی نا، اور تئی گیدرنگ، تئی گیدرنگ باز زیادہ میٹر کنتے نا، تو کہیں من نندگے پاد کائے گئے۔ من ہمیشہ کوشش کنا کہ من وتی ایج ءَ چہ نا مزنیں مردماں بننداں، جیسے من چہ 2 سال مزن، 5 سال مزن، چہ جب تو وتی ایج ءِ مردمانی من نندے نا، تو وتی ہی ہبراں نہ کنے، آ مرچی اسکول ءَ اے بیت، مرچی اسکول ءَ آ بیت نا، مرچی برے ادا ورگ ورے۔ جب تو ترا چہ کمو مزنیں مردمانی من نندے نا، تو آئینی میں گڑا زانے کہ آؤ چے غلط بہ گئے۔ ترا وتی ایکسپیرینس، وتی ایکسپیرینس، آیانی سب، آیانی چی گندے یا وتی ایکسپیرینس ترا گوشاں، تو چی سکے کہ آؤ، ما اے چیزا ادا غلط کنگے، میں چون اچھا، منا انچو لگی کہ مرچی باندا میں یوتھ را جو مطلب غلط راہ روگے، ایشی سجن چی مزنی چیز ایشانی گیدرنگ ہے۔ گیدرنگ جو لوگ والا نہ زان گیا کہ میں بچک کچھ کئی کرنشتا، میں جنک کئی کرنشتا، میں بچک اگریسو چیا بیگی بھی۔ ما ہمیشہ وتی گلی چاروکانا یک کسانیں ہبرے گوشاں کہ چک جب بے وجہ اگریسو بی، غصہ توکا کہتے ہیں، تو زہر کہتے ہیں، تو حسد پیدا کرے، چہ بچکی، ما اکثر دیتا بچکی چک لوگا نشتگاں، اینی سجے خواہش پورا بہ گئے، اینا زر بھی مل گئے، اینی خواہش بھی پورا بہ گئے، شری شری موبائل دستیں اور ڈنا بھی رو گئے، ورگ وردنے کوئی کمی نیستی، بلے انگا آ بچکی چک غصہ کنگئی۔ تو باقاعدہ غور بکناں کہ غصہ چیا کنگئی۔ مات پت ایشی توکا باز بلائیں رول پلے کت کناں۔ مئے مات پت جو غلام بنتگاں وتی چکانی، اے چست بہ ما چکا را وتی، اے چکا را وتی احساس بدلائیناں کہ ما شمئے مات پتیں، ما شمارا پیداک کتا، ما شمئے کفالت کنگی۔ شمارا مئے آرڈر منگ لوٹی، شمارا مئے گوما تمیز سرا، اخلاق سرا گپ کنگ المی ہے۔ بلے مرچی باندا منی کلا اے ٹریننگ بالکل نہ بیگی چکانی۔ چونکہ شمے کدی بچکانی اگر بچن، شمے کدی جنکانی بچن، اگریسو، مفت خدا، غصہ توکا کایاں، ماتانی ما شور کنگے، اور مات پہ غور بھی نہ کنگے کہ ایشانی فطرت۔ کافی حد تک یہ چیز درست ہے۔ بلے انچے کہ، انچے بچک بھی ہستا جو کسانی چہ یک غلط صحبت ہے توکا ہیں۔ صحیح، جب آئینے مات پت آئینا، یعنی یکدم آپ جب سرا گوزی، گڑا یعنی گڑا تو دارگے کوشش کنے نا، گڑا فائدہ ہی نیست، گڑا آ نئے تئی دستا۔ تو بہ سمجھا کشتی گڑا ڈبتا اے ٹائما۔ نہ تو یہ داشت نہ کنے، پدا چست کتی نہ کنے، کشتی پہلا چی ایک ٹونگے بیتا، آپ جمائے نی یا رو جالا۔ صحیح؟ جب تو شروعات یہ چیزاں نہ گندے نا، ترا ہما ٹائما سر دارگ کپی۔ الحمدللہ، مکشا منی پتا منا، منی ابا شاباش ہے کہ آئی تا روچ مرچی آئی وتی دست چو داشتا مئے سرا نا۔ ما اگا شپا لیٹ بھی بیاں نا، اگا یہ فون ما مس کال دیست تو منی موت ہے۔ ما گوشاں لوگا برساں بس۔ اچھا، من ترا بگوشاں، مئے پت بھی انچو بیتا، ما جنکی بیتگ، ما تو لوگے توکا بیتگ، لیکن منی براتانی سرا واقعہ یہ رول بیتا کہ 11 بجان چی رند منی برات اگر ڈنا بیتگاں، تو مئے گیٹ پچ نہ بیتا، گڑا ڈنا نند۔ اور منی پت یک باز بلائیں، یک ہبرے بیتا، منی براتانا گوشتگے کہ اگر شما نشتگے سنگتانی کرا، لیکن اگر پولیس تا شمارا کدی غلطی انچی بھی بو، من پولیس اسٹیشن ءَ نیائیں، زندگی بھر شما ہمکر پولیس نندہ، مطلب، سڑگی سڑے نہ من کائے نہ کسی ءَ را کل نہ شما چیا نشتے، مطلب، گیدرنگ تو باقاعدہ یک خوف زدہ، یک خوفے بیتا پت ماتانی۔ بلے مرچی باندا ما چارگی ہرچ دومی چکی بے تربیتی، ما وانگے سر توجہ دیگی، ما تربیت سر توجہ نہ دیگی۔ چک وانگ ءَ، انگلش وانگ ءَ زبراں، اردو ءَ زبراں اور رائٹنگ ءَ زبراں، ہر چیز ءِ توکا دیما یا فرسٹ کائے گیاں، بلے ہمشی کہ آیانی ہبرے طریقہ نی، نند و نیاد طریقہ نی، مستریانی مچی ساؤنڈ ءَ گپ کنگی، چی لہجہ ءِ توکا گپ کنگی طریقہ نی، مئے تربیت گار بیگی، تو وانگے ما تربیت ضروری ہے۔ اچھا، باز باز منتوار دا گوشگ بیگی پروگرام ءِ بعد بالکل خلاص بیتا۔ باز باز منتوار لائبہ، باز باز منتوار زیج کہ شما اتکے اور مارا وہد دا۔ اور مئے یوتھ نا باقاعدہ ایک ڈائریکشن ہی دا کہ کجام ڈائریکشن آ۔ مئے یوتھ برو مات پتانا یک صلاح دا کہ وتی چکانا ہمیشہ گلی چاروک وتی چکانا ہمیشہ وتی دوست جوڑ بکنتا۔ مات پت انچو کہ استاد آں، استاد شری دوست بنی، گڑا دوست جو استی شری راہ پیش داری۔ وتی چکانا وتی دوست جوڑ بکنتا، بلے یاد بداری، وانگے گما تربیت المی۔ مئے چک بلے فرسٹ کائیگی، بلے مئے چک رینک کارگی، بلے مئے چک دیما وانگے توکا، بلے آئی توکا تمیز نیستی، وتی کماشانی، وتی مسترانی ما گپ کنگے، آئی وانگ زیرو ایں۔ وتی چکانا تربیت الما بکنیت، پرچا کہ مرچی باندا مئے جو یوتھ ایں، آ باز غلطی رایا روگی، باز غلطی لہجہ ءِ گپا ایں، تربیت تو نام نیستی۔ ہمشی ما منا بزاں مہلکا بلوچ را بدیتا اجازت، وتی خیالا ایر بکنے، وتی مات پتانی خیالا الما ایر بکنیتا۔ منی نیمگا چنی اللہ میارے۔